Всем привет, дамы и господа. Возможно, уже кто-то успел заметить. Я вот вернулся на свой старый. Hey, Papa, sen paylaştın. Akay pançer şumar akay pançer çorya gasta akay jasuju daru lay pasar pamuz na ke rost ya ran kaya sukhru like pasta sam acha farumush nakna akay jasujon guftan gikhre cherina alo Спасибо вам большое. Вау. Kirkeri. Dilimle kaşıdı. Olur da çalışan kendini okuyup başlayalım. Madem benim Cesur yak dese İslam akay panşer yak İslam bırakın. Akay İslam oz buzin akarsa bu akay cesur çena. Buzme kadar hoşamegi. Kroçi. Ne bankro da ne guf ki dam begirum guf. Bam medrum guf akın ne medunu. Ne medunu ki ba. Bankro ne iş bankro çilegi ne stayı. Akın misu detar medrum guf tab. Ne vay ne ya ka cesur bratan ayda bratan şevratan. Aka dodarandam sol. Vay makay günhtam akay panşer mudayım. Proza yak ki. Vay şifa. Ne kapıdın atırım.
سلام علیکم برادر و علیکم اکای خدایار خوش آمدی اکای خدایار شیر نر خوش آمدی بچه و چه اکای انیستوی شیر نر رقم 3 اختا چک همه پارتی برادر رو چکای پارتان میگیریم برادر رو چکو رو پارتوفتان میگیریم شیروی نر Tam aka kovalam aka. Ya ancak kovalar ya kafe çi bunda ya skatora nasip bu. Şu an agon bir sarpaz nasip bu. Alofa da. اکای خدایار جون چورا گیرست تگیان 2 و 5 هم میگیریم تا شیر نر هفت و 2 اختا اکا جون برادر رو چکو رو میپارتیم شیروی نر برادر رو چکو رو میپارتیم شیروی نر نباشی شخون سوی نمایه جسور یاد نیست براتم برادر خوشمندو مرحمت می نیسین رقمی 5 و 6 خوله چکو رو میپارتیم شیروی نر اکای خدایار اکای انیستوی اکای پنشیر جون شیر نر چکو رو میپارتیم نومر کو پارتو آزین اکا جون نومر تپ شیری نر نمیم جدا آزی وایش میکنیم یکم جوی وایش نیست شیری نر یه minut подожди میکنیم این آزین نومر خودش автоматически فاس میبره اکا автоматически خودش میبره اکا mana چکو میپارتیم شیروی نر چکو رو میپارتیم بچه و چه هرده با نام بختوار میبره واتساپ هم دامی شیروی نر خوشمندو مرحمت می نویسیم شیروی نر 1200 اکای خدایار چی نویسه 1200 اکای خدایار نفهمیدم پارتافتی اکن چی اکای خدایار جون 1200 شیری نر اومد آزی برادر پول نی یا هسته نیستش میکنیم کارترم برادر رقم 5 و 6 خوله شیروی نر رقم 5 و 6 خوله اکای هفت و 2 Diyor adam bir saat olmaya kadar onu Ruki, çeviriyor. Panşir, Panşir, Çürüyak, Anistive, Anistive, Sehte. برادر رقم 5 6 خوله شاهین بگیازیم پارتوم اکای شاهین جون 5 6 شیری نر اکا آزی نکن یکم کیفیتی بوزی تپ تپ میپارتیم بوزی را یا پا کیفیم سار میتیم اکای شاهین جون Hazır o açsasın Parkok'ta Panşehir. اکای شاهین 5 6 اکای شاهین جون یا در را دنگلاش میکنیم بچه و چه اکای جو حوزی بادش نکنیم دا کیفی بوزی را در گیریم برادر رو وای سوس خوب نیست بازی میبینیم bakın Nisan pul pasta
1800 aka نیست 300 دوری akay panşe 1800 partiye 1200 دوری akay خدویو 600 دوری akay şahin جون çeki خود نامده akay şahin خطاش دادوریم شیرینار کارتارا تو چک دومدن akay meşhurim şirina akay مراد کجا شدیم براد افیر شما چسبید akay مراد جان خوش آمدی اولش برادر افیر برادر وای ابنوی چید مجبور شدیم که یک ساعت افیر را یک نیم ساعت دامشتیم akay مراد جون که باید در وقتی بوزی با غم دودن نگرفته akay جون باز که دام دودیم شما مثال ممکن اولش خدا ممکن چی نشود دیگه دام دودن خوب شده akay جون مثال دام گرفت جایی که فهمون گذاشت باز میبینم akay کی akay مراد جون سمجه اگه رقم خالیشون میگیریم تا akay مراد جون میبریم برادر و کارترا یک دو سه چهار پنج شش هفت یک دو شش هفت یک دو سه چهار پنج شش هفت ساعت گذشت اوکی ناکای شاهین میبینیم شیرینار میبینیم یکای وقتیار کتین ساعت اومد 300 دوری akay şahin 300 دوری شیرینار akay خدایور 72 اختای 600 دوری akay پانشیر 41 اختای 1200 دوری akay انستوی 3 اختای 300 دوری akay شاهین 56 اختای 300 دوری برادرها کسی میزنه 1800 اوش akay حبیب شریفو جای خولی است akay جون میشه جای خولی کم akay جداد نکنه چکو را میپارتیم جای خولی کشید خطونده میگیریم رقم 1 10 رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 22 رقم 6 31 رقم 7 22 برادر رقم 6 با 32 شواتا شیرین با 31 شواتا رقم 6 akay şahin hoş برادر پافتو پاس مینیسین شیرینی مینیسین برادر کدام پافتو کدام پاس برادر مینیسین شیرینا akay استوی پافتور akay شاهین پافتور akay پانشیر پافتو akay خدایار هستی akay خدایار شیرینا akay خدایار جون دا افیر هستی akay خدایار akay خدایار جون هستی شیرینا akay خدایار akay خدایار دا افیر هستی akay خدایار افیر کافه چی میبریم برادر و کارترا akay خدایار دا افیر نسی akay خدایار akay خدایار از زنم افیرش پول نقافه چه زوکی سلام علیکم و علیکم و سلام akay زوکی جون خوش آمدی شیرینار بچه ها چه خوش آمدی برادرم akay زوکی خدایار نسته چی شیرینار akay خدایار akay خدایار Hiç çaz bilmeye geçiyor ya. Kime göre efir çarpı? Hangi efir çarpı? Ne bu tarafı mı o? Vay efir çarpı gibi mi gö? Ya kay خدایار ne seçiyor işte ama? برادرها وقتی akay خدایار پول داره خرش نسته شیرینار همجا ناو کی نسته بود جای خولی akay کی بود akay حبیب جون akay خدایار از این نسته برادر میگیری رقم یا کی یا اون کس گه دروریم akay خدایار وقتی وای نکارسو da ifiriş kafa بگیش akay مرود جون akay خدایار هفت دیه شیرینار گیرم تا kaç metre نفهمیدم متر شیرینار روز نسته da ifiriş ما چیکار کنم akay جون خدایار
Akay Xudayar 600 دوری اکا جون درنی قوز دا میگیریم تا بگی اکای مراد اکای مراد 72 اخته اکا جون اکای مراد بافکیم یک 800 دامو دوشتی شیرین آران شاهین Akan istedim normalde. Akan konuşuyor şahısa doğru. Olsa hazır açsa. Ya gülse çok konuşuyor. Konuşuyor. Ya gülse şaşaf. Akay pançer çorya gakta şerna şahısa doğru. Akay isteve se ekta nol nolem. Akay şahin pançer ekta yakini mazor doğru. Akay Murad haftada ekta yak dusa doğru. Barodaru kasi mezana azor 800 oshirava. Raqami 1 20. Raqami 2 11. Raqami 3 12. Raqami 4 22. Raqami 5 10. Raqami 6 21. Raqami 7 20. Raqami 4 ба 22 ошавата шерина акаи паншер шеринар ошавата бачао чанд рақами 6 ба 20 рақами 4 ба 22 бародарон менависем акаи паншер 41 пафтор акаи мурод 27 пафтор акаи истеве ҷон ба чек мепартем акаи худоё чӣ гапши бародар акаи худоё ҷон ӯ кун акаи рақами 6 акаи Şahin girift akajon ham qafarot kadim akajon namadi o 27 akay Murad buzdur akay Xudayarjon o da agar kadam iş pas kat ba raqam degre baruda efir qafa şena yok nabdi da efir 27 dodim akajon muje ya patxo ya kon bozi gizashta akay akay Xudayarjon pul ta da jam kadagem akajon qavz da giriftagem şerna xolishid 600 dori bache ucha Akay Şahin Paftori Akay Şahin Paftor Akay Şahin Paftori ham ki ne sad dori Akay Murad 600 dori Akay an isteve çekme parti Akay an isteve 1800 panşer dori Barodaro ham çek Akay an isteve biya barodaro tab kartara mekşuy mekşuy bahemekin Akay anis 300 dori şerina Бародаро каси мезана 1800 ошишава шерои нар ба дивораям пафторум акай ки Худоёрҷон шери нар мо тура ай файрод кунӣ гуфти оки даҳанумон паш кард шери нар ха ки набуди да тақдири набуда шери нар ҳами ки рақам холӣ шуд мегирем то бародаро каси мезана 1800 ошишава рақами 1 33 рақами 2 21 рақами 3 10 Raqami 4 11 Raqami 5 10 Raqami 6 20 Raqami 7 20 Raqami 1 ba 33 Raqami 1 akay panşer oshava ta şerina oshava barodaro paftor pas menevsim şerina kadem paftor kadem pasta pas menevsim Akay Şahin Paftor, Akay Murad Paftor, Akay Pançero, Akay Anis. Şerona rakamotuna neyse Paftor'e paste. Akay Hasan Sarmanov Şerinar, Hozir rakamı Xolines Xoli Şaşernar Megrim tabaçe uça Hamad Bozyumara gi. Akay Anis TV, Tayfirası Akay Anis TV. Şerinar naboşi rakam tamet kim baçe uça. Barodaro Akay Anis TV Şerinar Hasi Akay Anis TV Akay Hasan Samarov Şerinar Biso Dali Ak Safeniyo taki spanda Khalida Meqat Şerinar diga korna mekne YouTube Mebrem barodaro Hama paftora 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 Yani onu esmekini barodarım mektaşim. Akay Panşer Şerinar
3000 داری. Akan isteve 00. Akay Şahin 300 dori. Akay Murat 00 hemşeriler. Akay Panşer Çoryak Akta 3000 dori. Akan isteve 3 Akta 00. Akay Şahin Panşaş Akta 300 dori. Akay Murat 70 Akta 00. برادرو کسی میزنه 1080 اوشا. وایو بازی میکنه. وایو بازی میکنه. نفهمیدم akay شما. رقم 1 20. رقم 2 20. رقم 3 11. رقم 4 11. رقم 5 20. رقم 6 22. رقم 7 10. رقم 6 با 22 o şata şerinler. رقم 6 akay Şahin o şata barudar. Menesin barudar paftoro paftor pasto pas şerinler menesin. Barudaro kadın paftor kadın pasta pas menesin. Akan isteye pas. Yine akay neyse la bu. Akay xdoyor se girif. Akay Şahin paftor akay. Bacı akay anis akay xdoyor duruma şerinler. برادران کوچیلا دست کدام که مثال بازینگر خویشی بازی کردن داره شروع 5 minut 10 minut 3 minut هیچ کنه میکنه شروع میسم کدامی که پاس کرد میگیریم رقم شاین اکای خدایور با اکانیس پاس کرد اکای خدایور گیریم هم بیده کدام رقمی که میگه پاست همون رقم تاب نیست اکا ما باید همون ادام خودت میتونه شاید میبریم برادر خاطرم akay xudayyor çek duruyorum. 2 3 4 5 6 4 5 6 bir dakika 6 7 Orada aslında esmekini kartar avaki akay o vigrişa akay ki girifan Şahina akay konuşuyor 2 saat dori akay anistiyor akay xudayyor durumundan justa akay xudayyor سه درو فقط همون رقم سه اختار کجون 300 دوری akay هم isteve دیگه akay Şahin 5 اختار کجون yaknim hazır دوری akay Murat akay Murat kanış akay Murat haftada اختار کجون یک و 2 saat دوره کدوم akay xudayyor se اختای شیرنا 300 دوری akay پانشه چول یک اختای 2 400 دوری akay Şahin 5 اختای yaknim hazır دوری akay Murat 70 اختای 1 200 دوری var olmadı akay Murat can دیدم bakar برادر کسی میزنه 1080 شو رقم 1 11 رقم 2 23 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 2 با 23 شروینار اشتاتون برادرو رقم 2 با 23 برادرو پافتور پاستو پاس منیسی شروینار kadın pastor kadın pas minesi pastor akay xudayyor xudud mundi akay xudayyor bu öşürüz kafaçı var akay xudayyor tayfirası akay xudayyor akay xudayyor dayfi rasti şerina dayfi میبریم خاطر سه دورا برادر akay xudayyor akay medrur mami konuşda baya on kazgi akay pançer یک 800 دوری akay kizadida akay Murat zarabdan rakam 2 akay anisteve nesta akay Şahin
900 دوری آقای مراد دو 400 میشه بکشاره یه رقم را 400 میشه 400 دوری آقای خدا درو آردم رقم 3 تا درو آرگی میکنم 1 2 3 4 5 6 7 اکر دو سه نوره اکر پنشه چو یک اکر 1800 دوری اکر نیستوی رقم مکان استوی نیست اکر شوهین رقم 5 6 اکر سرور اکر مراد 72 اکر 2400 دوری آرده کس میزنه 1800 دوشه رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 6 با 22 اوش شواته شده اکر شوهین دون رو شوات اکر من اسم پاک بودم برادرو می نیسیم پافتورو پافتور پاستو پاس می نیسیم شروع اینا کی پاس؟ سه برادرو رقم 3 خولی خوشماندو نو دا همجا بده نویسید رقم 3 خولی شروع اینا خوشماندو رقم 3 خولی برادرو Akay Naim John çek hame parten şerina Akay Naim John Sayfir boşu çek hame parten Se Akay Naim John oy çek hame parten barodar çek ha Akay Naim John çek hame parten 1 2 3 4 5 6 7 5 6 7 5 6 7 اکر مراد 72 اکر 1800 دوری اکر شوهین 5 6 اکر 200 دوری اکر پنشه چور یک اکر 1200 دوری اکر نعیم رقم 3 اکر اما چه؟ Nasıl medin? Akay Naim John çek hame parten şerina Hakan انجام حرکات میکنیم شعر اینا قوزی را خنک نکنیم شعبود میداره آخی نه اومده شعر اینا چک شده واتساپ گیروی که ده همین نمیره Hakan جون چک شده همین واتساپ روی که مو بینیم شعر اینا Hakan Naim John وقت رفت شده شعر اینا وقت رفت شده قوزی را خنک نک شعر اینا شعر اینا قوزی را خنک نکه Anisteve میگم ما 300 رو بودم Anisteve no kanı şey Anisteve bir çan. Anisteve nol işerina. Nol şidagi bache uçan. Oxron kon tagirifti pas gufti xid şerina amca nol şidagi. Okey. Aka çek hame paka naim jo mardım xtani ga dura 10 minut çide bacha. Nagiri rakam ta pas kiya kasi digar abi tembra başa. Kadın üstünde de ne de tecrübeler nakmalıyım. Aka ya اون کسا اسم نداره که خدایی را که نیست بود که نول شدن بچه بچه بختوار بانوی بختوار می برویا اینم بلو دبی زکریپید که دگه نمرو 82 76 ها Amca haydoş. Şu an onu tanımam. بختان سمیزد که نیست نمیفردم
Gir aka şun ya tadbu gir aka misal topul hem arda gomadan yatan. Vuzi khınık naşava. Bu gir aka şeyne aka pançera aka murad ya tadbu gir gam kartı mi madaka. Rakam ise ya tadbu gir vuzi khınık naşava ka çek şoma di konme gireyim şu. Yo rakam ise rame program şaş kartı mı keşim şu rakam. Bakıda da çek partoyu ko çam budi. Panşer se agi kartı cam karem akiya şurum dedi. Akay panşer de mi? Ya kan emcum baktım ve bir game parça çıkıyor. Akay panşer se rakam kadi 300 duri. 900 duri. मैं ब्रेक खाता रहा बार और दो कस्में जना आजोर आश्ता दो शो रकम एक 20 रकम 2 22 रकम 3 21 रकम 4 20 رقم 5 12 رقم 6 20 رقم 7 21 رقم 2 با 22 رقم 2 با 22 akay Yahyo o şoto Ne? ya akay Murad o Yahyo utan Yahyo ne sak da buzi Şahin baktı. Ha dostum başım. Ne pastor şu? Çok baktı. Plak ne yapıyor mu pastor? Kam da क्यों लो पार्टनर या ग्रा खार दो या ग्रा खार दो या ग्रा छे Ne bak, var pastor. रोज में भी नहीं मकर अगर पांचे चुरे शाइन पास्टर अगर मुराद पास्टर या तरकम से रकम इससे कहीं चेक समोशु बनेगी मैं ब्रेन बारोदर पास्टर سیصد بار Sesan. Akay ne rakam ise akta numune akay panşe çorak akta 300 duri akay şun panşe akta yakni mazur duri akay muradjon rakam haftada akta 2400 duri kas mezon akbu mazur 800 uşşadı. رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 10 رقم 7 12 رقم 4 با 22 شاتا شیرینه Akay panşe uşşadı akajun. Kordoro menesin paftoro paftor pasto pas menesin şirino. Ya kaya jun na o migo parto tun çeka buzdu. Ya lan gama kay zatlırsın. Akay şun ki bu nomuş var. Neymo? Akay neyimjon bozi ki çek tapar akay. Ve namek ve na o fami sodaki çek o modaki ya. Çek yapmış o.
و ابی میگه نه یا گرا کرد میگه کی بالا سوری کرد بالا سوری کرد Bakma. Ne? یک نه آفرده بودی تموش چک کنی نه آفرده بودی تموش برادر رقم سه خوله شیروی نه رقم سه خوله خوشماندو مرحمه ها Hiç oynuyorum. Ne? اکای نه این بازی گذاشت اونجا شیر نه بازی گذاشت شیر نه بازی گذاشت Biz sana kadar biraz yanlısı. Ama tozu şey. برادر رقم سه خوله شیروی نه رقم سه خولیات برادر رقم سه خوله خوشماندو می نیسن شیروی نه خوشماندو می نیسن شیروی نه خوشماندو می نیسن رقم سه خوله برادرو 10 نفر رقم سه خولیات خوشماندو مرحمت می نیسن برادر خوشماندو می نیسن یگان خوشمند باشه مرحمت می نیسین برادرو رقم سه خولیات چه میگی چه چی میگم؟ چه میگی اکای ترین کاتیجه و شو تمی پارتیم کارتا دا برادر وای میکنیم 300 روبل می پانچه که دا واتسا وای میکنیم می پارتیم که چی که دا واتسا می پارتیم رفت مالیم حوزی می بینیم اکم حوزی می بینیم 300 روبل اومد اکای ترین کاتیجه رقم سه ایخته شیرنال کسی میزنه 1800 او شوا اکای پانچ شیر یک چور یک ایخته شیرنه یک نیم هزار دوری اکای شهین پانچ شش ایخته شیرنه 900 دوری اکای مراد 800 دوری اکای ترینکا تیجه سه ایخته شیرنه 00 کسی میزنه 1800 او شوا رقم یک 21 رقم دو 10 رقم سه 20 رقم چهار 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 5 با 22 شاته شیرنا رقم 5 رقم 5 اکای شوهین او شاته شیرنا می نیسیم پافتورو پافتور پاستا پاس شیروی نار می نیسیم چور یک دوی و هفت برادران می نیسیم شیروی نار پافتور رقم 5 نیسته کن برادران رقم 3 را خوشما باشد ترینکت جه اکایی که مرحمت می نیسین رقم 3 پافتوره نباشه اون کسان بگیره برادرو خوشمانی رقم 3 خوشمانی رقم 3 هسته برادر خوشمانی رقم 3 پافتور شهی نیسته برادر رقم 3 خولیه شیروی نه رقم 3 خولیه
Akay Naim John, Akay Maqsud John, Şerina rakami 5 giriftagan rakami 3 xoliyat. Akay Maqsud John. Çoruyat. Akay Şahin Panşer. Akay Şahin. Şahin Panşer Şaş. Şaş. Akay Murat hafta 2. Oradaro rakami 3 xoliyat şeroy nar. Yakini yazılı. Şuraya gir buraya. Akay Maqsud John çek hame parti şerina Akay Maqsud John. Akay Maqsud John şerina çek parti. Tez parti Akay John ki ijdar nakine. Akay Naim John ve bozid gız aşağı rakam ister mı girişteki ne çıkaysa sadite ma vazura nakine. Dro kam comment akhun amca. Marduma pırs. Ya Akay Naim ne oldu? Efire mega filmler vazurat ki. Bozi kız aşınca ne mu da bozi bu da Akay Naim khita. Ha bache kayf kar so dit kayf nozcik der rang matra. Akay Maqsud John çek hame parti şerina ki bozi khınık na şaki bozi khınık şirkamta. Akay Naim vay Maqsud John şerina. Akay Naim muhim bari agon oy khınık kati bozi ne dur şirkamta. Bozi khınık şirma past. Gab ne sat apartam agani Akay şoyin. Ha şerina. Yok ki bir konu bozmuyor ki bak pas mekini. Akay şoyin. Dara atveti yoxini khali rangi sıs mecme ku baxdon bak kaneshna bozi khınık meşe kayf bozi me para mardumda. Rangi mardak tez sezna isoqam çem klaviatura da 24 saat adrem telefoni yoxi. Ama şansım yok. 900 ruble dor yakan dur akan tamin uskam 300 ruble. Kiza dozi vay nazad. Panşe. Ha rakam çan zadım ya. Ona kayın. Ya devam bir rakam. Adamın panşe mi neyse gün. Şansım neyse. Gördüm ya kan kurdu. Bak seni kartada. Alicum. Alicum. Va chiva dromadi Alicum oxi. Sobi kartada boşa chiva dromadi bozi şerna. Bu çesarış ne? Bu çesarış ne? Roz akay pançe roz şerina rozi. Bu da bir rakam kize de mi kartala? Akay pançe de mi kuş gelmişim. Akay Hazrat Umarov rakam ise xolay. Akay ki 15. Akay Şahin. Tu pas kara giyo ki şernar vay bozume kinima Akay Umar davay kan Hazrat da. Gi. Gavle sakana rakam ise giriften şernar çekame parti. Sesar ruble parti makam.
رقم 5 با 22 اکا شنجو مایه دا اکبر پانچیر با پلوس کدام شیر نه هازی ما تو نگیم دا خوش میکنم پانچیر اگه سن 2700 کدیم یا اگنی 200 اکا یا 200 دوری کی این رقمون تامینوس که اگه 200 دوری شیر نه 100 tamam akar. Ama girse akay pançera ayten saat kınımşa diyor hafsat zadıymış akay pançera. Marhul pançer za. Barodaro akay ki hazrat umaru şer na çek hadaş ki barodaro uz kayf kara bozu duran şirin nar. Kayf kara bozu duran. Tamam ya gab ne sakay şahin hem kulli piyagum dunu mera. Oxinem xay garang mekne oxinem du setenim xalish me be garang mekne odama daram famo khakashan tu baya fikri khada duje sway karana me tuni bu hay fi magu sherna ham khilaki manaf naf ayod wagi ashkoy mara shmo yoftan ge me agum chi khafa nestam na ba khirsam mesham ki ashkoy mara wa mekne gav medune vaqt oftan sad banumi baxtovar sherinar gap na dorom oz mebinam akay Hazrat Jun Hazrat Allah ya xabar gir no don kapel musaço karsa xabar gir Hazi akay kim me binemiş ne sad rubul omad akay Hazrat Qul Şerinar akay Hazrat Qul şaysad diga dori Şerinar Akay pançe rakam çorya kayıktan saat dori akay şohin pança şayıkta 2 saat dori akay murad haftada akay hazır 2 saat dori akay maksus se akay şay saat dori kase mezana hazır 8 saat dori şalma kay kalın bagapı danka donga pamaka rakam 22 rakam 2 22 rakam 3 22 rakam 2 da rakami 5 da rakami 6 da rakami 7 20 Barodaro rakam yak 200 var ya şeroyna yak 200 دو akay murad yak akay panşer se akay maksud خوشماندو مرحمت منیسیم خوشماندو وارا باشه منیسیم برادرو یک 200 واره هست برادرو Cem kayıf kadın bakapı. Na kadon kapı makay şahin kayıf kadı şerina. Kendi varanı sad rubliye sema aka. Faydım aka azra John vara da yoki. Barodara خوشمندوی وارا هستن می نیستین خوشمندوی وارا اکای پانشه رقم 4 تا مدرول وارا اکای مراد رقم 7 تا مدرولی Şuun paşka. Karşı karşı. Tamam barodar onu خوشمندو نباشه سه کردم بکشم چیکار میکنین دیگه سه تا رقم پاس باردار 4 تا رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 باردار با هر سش با 20 تا این دفکشم یک نیم هزار بیگریش میشه یک بار برای اکای دوداری منکش دیم اکم خوشماندو هسته باردن 100 روبلی شروع نار خوشماندوی وارا شروع نار Karşı karşı karşı.
خب ما رو یکی مازو روزی باشم میکشیم شما که یه بچه هیچ کنی نیست اکای پانچه های یکی مازو میکنی بگی ششیر نه این رفت پدر این رفت والا چه خودم بگیرم شبا شو این ای برات شو این رفت اگر نزدن یا اگر هرسش با والا چه خودم بگیرم شب میبریم برای دادم یک دو سه یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده 12 چهار رقمی که پاست قرضش رقم یک 21 رقم دو 23 رقم سه 30 hoş şavatake maksud hoş şavata şerinar مردم نسیم شش و هفت شهین شوین شش و هفت اکای مراد دو چون یک چور یک چور یک اکای پانشیر برادر 35 خولی شروینا اکا حضرت اون مقصود نیستم معروف خواه معروف میکنیم اکا شب هفتور که پافتور نیستم این هم که بخواه معروف اینا شرینا شهین بسن 5 شهر نیسته سوزی هم مینود 300 دلار 28 خطون اکنامه شهین 5-6 دلار 1,500 دلار اکای مراد 7 دلار 10 دلار دان 800 دوری 900 دوری خطا میشه نخواهی که بسر 900 دوری اکای معروف 800 دوری برادر رقمی 5 خوری 5 بگی یه بچه تیادان 6 7 کمی نیسیادان 5 6 من نفهمیدم خدا اکای شوین جون کدوم رقم شم بگیری خیلی شرینر شاهین بوزی میکنی کن نمیکنی ازدواج نکن پدر کتت نتی های بگیر بویش دادا 200 دلار نکن اوکی دیوار واره دو بار کشدم اکا حضرت عمر 300 مینوس کردم شرینر یکم شد بپل کردم دیم شد 300 مینوس کردم شرینر دیم شد 300 مینوس کردم شرینر رقم چند خولیه 5 6 هم اگه اکای وای یا وای 6 و 7 اکای کی شاهین 6 و 7 هم اگه 5 6 برادر اکای شاهین 5 6 برادر رقم 7 خولیه شیروی نه رقم 7 خولیه رقم 7 خولیه شیروی نه رقم 7 برادر رقم 7 خولیه شیروی نه رقم 7 رقم 7 خولیه رقم 7 خولیه شیروی نه رقم 7 خویشمندون می نیسیم رقم 7 هم در نام خود دکای کی یک 200 دوری اکای 5 4 یک اخته اکای 300 دوری اکای شاین 7 5 6 اخته یک 200 دوری اکای مراد 2 اخته 900 دوری اکای عمر 3 اخته یک 800 دوری برادر کسی میدانه از او 800 اوش شوه
اوز میشه اودام میشه نه وقتی مردم ای کورو مسایبای مسوده اوز میشه اودام حکای کی شاهین شرینا اوز میشه اودام میبریم برادر و کارترا اودام اومد بعد میتیم شهر رقم شد گاب نیست اکرشن برادر کس میزنه 1804 رقم 1 11 رقم 2 10 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 4 با 22 شاد تاکای 5 می نویسیم برادر رو رقم رو میبریم برادر رو نه زکای 5 زدم خوشش بک پلاکه احمد 5 6 دوری خوش آمدی اکرم 600 دوری اکای 5 4 یک اخته یک نیم هزار دوری اکای شاهین 5 6 7 اخته 300 دوری اکای مراد 2 اخته 600 دوری اکای عمر 3 اخته یک نیم هزار دوری کسی میزنه 1800 اوشو رقم 1 11 رقم 2 10 رقم 3 10 رقم 4 10 رقم 5 22 رقم 6 11 رقم 7 20 رقم 5 با 22 شات شیرنا می نویسیم برادر رو پفتو پاستو پاس شیرنا می نویسیم اکای شاهین پافتوره اکای شاهین پافتور میبریم برادر رو اکای 5 4 یک اخته 900 دوری اکای شاهین 5 6 7 اخته 1 200 دوری اکای مراد 2 اخته 300 دوری اکای عمر 3 اخته 1 200 دوری پس میزنه 1800 اوشو رقم 1 20 رقم 2 3 تاداما رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 22
رقمی 2 با 3 تا دام او شوا شیرنا باردارو می نسیم پافتورو پافتور پاستو پاس می نسیم اکای مراد 2 اکای عمرف 3 اکای شاهین پافتور اکای پانچه پافتوری و کی پاس اکای پانچه راسی رایفی اکای پانچه چوریو میبریم برادر و قارتره یک اکای پانشه چوریا گرفته 300 دوری اکای شاهین 5 6 7 اخته 300 دوری اکای مراد 2 اخته 1 800 دوری اکای عمر 3 اخته 900 دوری کسی میزنه 1800 و شو رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 10 رقم 7 23 رقم 7 با 23 و شاتا شیرینار برادرو می نیسیم پافتورو پافتور پاستو پاس می نیسیم اکای پانشیر چک می پارتی خود اکای پانشیر 300 روبل دوری شیرینار اکای شوین پافتوری اکای شوین الو و علیکم السلام اکا 3 تا گرفتگی اینجا نینجون 3 تا نیستگی و شیرینار رقمی 3 تا هم درو بچه های پر شیرینار گفت از گفتی خیلی 300 سنسنه که رقمی 3 تا گرفتگی و نه همجاده رقمی 6 گرفتگی ویگریشا ای بچه درو یا با پرد ما دکجا 6 کارتا کشکه گیرد و درو با هم بوزینگاره پرد بچه تو برای 300 سنختا یا نمو دیونا کرده درو یا با پرد بچه یا اوخی چی عمل علامت نمیکنه اوخی ما تیا 15 با فرقان گفتون تماشا کیفی را بگاشته بچه گفتن کاش تماشا میکنه درو یا پرد اوخ پارت افتی اکا توجه ما چک تدیم پارتی ما اوجه اعلان کردیم اکا وکن درو همون جای پول پارتاکی دا مینو تبین بفیر قفا که تماشا که ای بچه برای 300 سنختا کینو نکه یکم چی تماشا نکده هوا وقتی مینو چک تبینو وقتی مینو تیفی را بین تماشا که اوخی پارت افتی مست درو یا برام افیر بچه که دیگه از آن کی من کار دارم اکم مینوتی من وای نکه درو افیر دا چاق چاق که بس کن او بیکوره ای ندو اکا یکی شاهین پافتاری شیرنا اکا شاهین
دوری اکای سوربون نمی اکای شوین سه رقم دوره یا رقمش اگر تیم میتیم تا اکای شوی سوربون اکای شوین یا رقم تا میتیم اکای سوربون دا اکای شهین میگم یا رقم تا میتی بعد دی کن اکای سوربون جو نمی کنه بوز میکنه بعد دی وای میکنی میتیم تا رقم ها Hani masayı kan bu. Saat başta gene kayıtlı. Saat doğru. Yazı diyor. Çünkü yazı saat doğru. Akay Murat diye kim yazıyor doğru. Akay Umar paslı bu var haftadan saat doğru. Saç kemalim o zina ki akay Murat Can akay panşe çoria gakta saat doğru akay Şahin haft panşa gakta saat doğru akay Murat da gakta şehirler یکنی مزار دوری اکای عمر سه اخته 600 دوری پردا کسی میزنه 1800 او شاشرینه رقم 1 21 رقم 2 22 رقم 3 21 رقم 4 31 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 4 با 31 او شاتاکای پانشیر می نیسیم برادرو اکای مراد 2 اکای حضرت 3 اکای رقم 6 هفته 5 نمیتی دا اکای سوربون کی اکای شاهین یا که خودت بازی میکنی اکان پافتور باشی پافتور اکان پافتور کدام میکنیم فرد ندارم میبریم کارتر برو دارم اکای پانشه پافتوری اکای پانشه اکای پانشه اکای پانشه راستی دیفیر اکای پانشه شری نه اکای پانشیر دیفیر راستی اکای پانشیر اکای پانشیر umutlan zaten gum یک دو سه چهار پنج شش هفت یک و دو شش هفت یک و دو سه چهار هفت اکای پانشه چهار یک اخته 00 اکای شاهین 7 5 6 اخته 300 دوری اکای مراد 2 اخته 1 200 دوری اکای عمر 3 اخته شیرنر 300 دوری کسی میزنه 1800 او شو رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 10 رقم 7 31 رقم 7 با 31 او شاتش اینه
менайсем бародару акай паншерҷон пул мепартем ба ганяд шеринар 00 шидагем эълон кардум ба фикрам фаҳмиди акам دو سه акай шаҳин ҳастӣ акам эфирдо рақами 7 акай шаҳин акай шаҳин рақами 7 шерина рақами чанда он таикавон мезанам губой шамали бародаро рақами 7 холия шерои нар рақами 7 шерои нар рақами 7 холия менайсе рақами 7 холия бародаро рақами 7 холияи хоҳишмандо акаи али рустамӣ чандсмаи бозӣ ман нафаҳмидам акаи али рустамӣ шеринар як карта 300 рубля вигриш 1800 7 акае ки гир гуфта акаи умаров акаи умаров 7 да худат мегирем шеринар 300 дига парто бачауча умаров акаи паншерҷон чек парто шеринар ой вигриша 22 акаи мурод кадам وزن افکا سیبیاک акаи мурод 900 дори الو لابا акаи шаҳин 756 ахта 7 метем 56 акаи шаҳин трам 300 парто шерина میشرم برا шерина вай парто вай 300 дига парто акаи шаҳин акаи умаров акаи задум ҳози ту зади ҳози ту зади акаи шоҳинҷон бахши шеринар 300 1,5 ҳазори дига дори акаҷон 1,5 ҳазори дига дори шеринар tamam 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 bu çıkıyor 1,5 ҳазори дига дори акаи умаров се 7 ангирифтаги умаров 300 дига парто шеринар 300 дига ака ба tamam сумша чикар мегирем сумша да картат рӯӣ мекунем шерина tamam efirden evet biraz koymayalım çimekini bakmayalım eki шеринар ҳаз лаба о гӯш дурум o gohi toğruyor bu haftada gel рақами 7 зад акае ки рақами 7 я эфира қафо кар пешаи конта минус накардам ба мо ya
Ama yüzü de flık don kuşu. Ama yüzü de flık don da gidecek. Elon korkayı ve boş khali. Çıkın No akbar. bak ne olmuş var diyor. Akbar belki tam khali kavçi. Numarı şu çıkar. işte. Khazandan bu şekilde numara çıkıyor babdan vardı. Bu bağlama khali işte namaz kılarım bağlar. Selam aleyküm. Aleyküm barodaru ya yoldan almışsın. Baro ya kuruşay. Barodaro şeroynar in hami aka gvarjonaj barodaro hami roz kharchash aydino gzashta şeroynar aga Damaskva aga yagon chiordam kada tone misol ina misol nomri kartash yagon chavay kine aka jon yordamش kine furo nomri kartasha me partiya ya aka misol hami jada bozi mekad medme baraym kayfiyatish kam kam mekad kha aka hayot ham khe gzashta kharchash aka khudan josh janat kine yagon chiordam kada tone مرحمت اینه مردک نه اونایسکو نمیشه نه برادر ای هم میسود میدونه که مرود نه همشون میدونن شیره نه اگر یاردم کده تونه مثال کدامت خویشمند که ایده سونوی بیا شیره نه یاردم کنه شیره نه تو خوی کردی معلوم بیو بلی پنشن تو خوی کردی. سرزور دیو هفتصد دوری برادر یکم تات خویشمند باش شیره نه التماس برای الله برادر اگر خویشمند یکم تات باشه شیره نه مثال دل مثال برواده تونی مثال خیر کردن این اکجونا هم خیلی مصیبت از سر هم میبیا شیره نه خیلی تونه شیره نه خیلی هم برادر ده یا یوردم کنی خیلی چند قیمه تونه زور تون میرسه هم کامسال یوردم کنی Bu bekleken bu ki akabarına. Film malum no ifidum. Yine poyon badi khida da kay murad ne sabe ko aka akbar nevin numru kartam. Yine aka akbar ay kun ha poyon da na isoda im adak bozi mekat katim. Ham isod kat khida tum isod bozi mekat. Khay musibat amiru da sar shoma da sherna agar yordam kadan khoye. Yine isod ame efira isod kartash ametiyatuna marhama di. Numara apartmana geldi bacı. نومر شاکا جون اکی اکبر همین نومره که از دما هست میسول وقتی وجود گاو میزه و زنده همین نومره اکا جون اکی اکبر برادر نماز فورا اکی اکبر برادر دا پارتون نومر رو تام نمیوزی جا کدومی هسته دا واتساپ کجا تمام اگر نمره تو ما وای میکنیم نه کی جا این همجا دوز می پارتون اکای شاهین کنیش اکای شاهین میشه اینه نومراشا پارتم اکای مرود جون نومراشا پارتوفتم شیرینار نومراشا پارتوفتم نه اگوار جون مرا موزینه کارتا ده باید میکنم شیرینار اومد روید کدوم اکا جون موزینه من می پارتم شیرینار شمورم بینه ایداستم چند قیمه تونه میسول یا یوردمی میسول برادرونا دا میسول برادرون خیلی یه مصیبت اکی دستای همه می بیشیری نرکی ها تا اکای جون چاکی چند قیمه پاته ایش کی نمی اکی نگوی وای اروی تو خود دنیا خدا اکای شاین جون یا اسم نمی پاته میسو خیلی از برای الله یو وای که اکای جون موترا یکم چی نمیگن شیرینه یا اسم پاته دوستون مثال تونه از برای الله وای کنه شیرینه
200 رفتیم. 100 یکنیم. اکای پانشیر جون چور یک اخته شیرنا 200 دوری. اکای شاهین 5 6 7 اخته یکنیم ازور دوری. اکای مراد 2 اخته شیرنا 5 6 ایوه مینوس کردیم 5 7 چه خیر نزدیم. اکای شاهین 5 6 اخته شیرنا یکنیم ازور دوری. اکای مراد 2 اخته 900 دوری. اکای عمرو 3 و 7 اخته 2700 دوری. شلو میپاتیم. گاب نیست برادر خواهد بینیم. مکشیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 برادر رقم 3 با 22 شوات شیرینه می نویسیم برادر پافتور پاس شیرینه می نویسیم برادر کسی نکنه مثال ایدستون می بیاد خیلی مجبوری نیست ایدستون که اومد مرحمت یا یوردامی برادر نمیشه چور یک شوین پافتور اکای مراد پافتور اکای عمرو هستی عمرو شیرینا برادر هستی دایفی 3 و 7 گاب نیست اکن میبریم برادر کارت را دوری دوری مراد 600 دوری مکان معروف 200 اکای پانشه چور یک اخته 600 دوری شیرنه اکای شاهین 5 6 اخته 900 دوری اکای مراد 2 اخته 600 دوری اکای عمرو 3 و 7 اخته شیرنه 3 و 900 دوری برادرو کسی میزنه 1800 وشو رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 بگو چه قاطع دیگه میگریزه 22 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 برادر رقم 3 و رقم 4 وره برادر خوشماندو مرحمت مینیسین 100 روبلی وره وره اکای مراد 2 وره برادرو مینیسین خوشماندو کدوم وره میدره مینیسین برادرو اکای مراد اوجه وره درو وردشو برادران 900 روبلی وره شیروی نار می نیسیم 900 روبلی برادران 900 روبلی وره شیروی نار 900 روبلی Sorbon hafta neyse. Bana yer mi tanıdı burada? Bu da bu değil. کی؟ Sorbon. بوده اکای عمرو رقم 7 نمی درو رقم 7 اکای سوربون وره درو رو اکای عمرو هستی دایفی اکای عمرو اکای عمرو برادر هستی دایفی Drot neyse. کی نیسته؟ Yok. درو میگم؟ Drot. درو اکای سوربون وره 900 روبلی شیروی نار وره
Бародарон 100 рубли варай шерой нар. Не 100 рубли варай шерой нар. Окей, 7 айна гирифтагим акай ки. 7 айхта. Шаша бигир. Ина 6 тамакай шоинҷон гирифтум шашихта. 5 тамакай шоиндам. Акай паншер чорш даварая, як шанаме трору 600 дури. Маков 720 даварая. 700 дури. бародаро дига хоҳишмандо неста рақами 1.5 хова 1.5 хова. سه کس اکای مرود سه کس رقم 1.5 خولیمو باز میبینم اکا جون اومده باشم بگیم اومد میبریم برادر قطرم 1.5 خوله 2 3 4 5 6 2 3 2 3 4 6 2 3 4 5 6 دو رقم پاستا از این آکایی که میبینم اعلام میکنم چی چاس بید؟ آکای سوربون چند روز 7 وارد وردم 7 وارد وارد که 300 دوری آکای معروف رقمی 3 دواره برادر 300 دوری آکای مرود 2 وارد روانی 00 آکای شاهین رقمی 6 وارد روانی شیرنر 00 آکای پانچه رقمی 4 دواره شیرنر 600 دوری برادر کسی میزنه 4000 نمیخوام با 4000 اوشو رقمی 2 12 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 6 21 رقمی 7 21 برادرو 2000 واره شیروینا رقمی 6 و 7 واره برادرو رقمی 6 و 2 واره 6 و 7 بکش رقمی 6 و 2 برادرو 6 و 7 واره خویشمندو مرحمت می نیسیم شیروی نار خویشمندو می نیسیم 4 واره اکای پانشیر اکای پانشیر جون 600 دوری 1400 دیگه می پرتیم اوز اکای مروجون اکای پانشیر درو ما
Akay Mirzo. Vay برادر دامک بس ما چک پک بینم ما بچه کاش میگی ما پنشهر از او 400 روی کلمه میگم 5400 روی که باشه اکا جون نو رقم 15 وارد نمیتونه رقم 23 برادر اکای اسلام زاینید که اکای کنشی نو نو اکای اسلام رقم زاینید که اکا جون آبا چه دایفیر نیستم نه دایفیر شما کوردور نیستم شیرنار رقم 15 خولی هم دیوسه ده درم آدم دیوسه سه تایگه درم جوکریش اکا اسلام جون رقم 23 درو واردم وارده برادر رقم 15 او دا وارده نبود رقم 15 اکن نمیشه درم آده ده شیرنه چی؟ ارگو فارو نکن قبول براتون نه مردا گوه که گو وارشا گیر درو سه بکر مردا این بوزیه چی خالی نمیشه مردا گفته و ده همیجا خرش افیر ده پیش تون گفت که وارشید ما وای کنه گاو زنید همه اکای مراد با فکرم بود نبود همونجا دا همه مردا وقتی بوزی ده بود همی وارد همه درامد لبوی تدمه خیسی وای میکده کو هم خیبوده اکای مراد نداره کی میداره پورای اودمی که وارش داد میکنه اوش شوا این هم خیلی نیسته توگر نیسته اکای پانچه 2 3 4 5 6 دو رقمی پاس برادرو الو لابو چی با پول نو بله برادرو کسی میزنن 9000 شوا رقم 2 21 رقم 3 10 رقم 4 12 رقم 6 21 رقم 7 10 برادر رقم 2 رقم 6 واره برادر 4500 واره اکا اسلام بوی واره آمده بوی واره 4 واره 4500 اکی 5 برادر 4500 واره شیرینا 4500 گاب ندارم اکای 5 یک 3 5 گیر اکا باک 4500 واره شیرینا خویشمنده واره مدروی منسیم 4 مترو 4500 واره که باک رفتو
300 rubli falan söyledi. Agani yak sev panca megrun senzayni mazor part akayım va bakı. Yine rakam yak sev panca megrun senzayni mazor parto. Oz yakay panşer diyor, oz ime benim çornim hazır. Bale akay panşer diyor olmaz. Rakamı çora drovar diye akay panşer. Tenş akay panşer rakamı çora drovar yakacun nol nolim. O şu ne oki? Ha gayem parto senzayni mazor parto akay bakır hafto. Parto senzayni mazor parto. No, این ورا که ها این ورا شرینا ما ترا گفتم تو هو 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 گفته شتا مدرو یا که باکو اکا باکر مدروی او ماداگ مدرون گفتم که کارسانده برای آوای گفتم رقمی چورو دویو شاشان دو چور شاش شوخی داره بکش من میدونم شوخی داره که من آوای کن یا پرسون یا که باک رنگ من همی 300 های بولون نمیره با 300 400 500 هزار همی 300 باید هم 2000 زد در رو و در ایفیره دم دیگه لون میگن که پولی من پارته نه گفتم کنی و بین یه همین کتیبو چاق میگه گارم کی برادرها همین برادر در یگون کس خویشمند باشه شیروی نه خواهرچش در مسکو دنیا گذاشته شیروی نه همین مصیبت در سرش اومده اگر یگون خویشمندو باشم سول از برای الله یاردمش کنه میسول از برای الله چند قیمسون میتونه زور تو میرسه یاردم کنه خواهرچش که همین گذاشته مشکل مخوای پول در کن خطا میدونید در این مصیبت پول در کن میشه بود در غریبیت در راه دو اگر تونه برادرها خویشمندا باشن یاردم کنید اگر ای دستون بیا کشی یا مجبوری نیست که مثلا ای دستاتون بیایم مثلا یاردم کنید برادرم میبریم قارترا دو چور شش دو چور شش چور شش سیده شد یک دو سه چور پنج شش 9 10 11 12 چهار رقمی که قارتش پسته برادرو کسی میزنه 12000 شروع رقمی 2 20 رقمی 4 31 رقمی 6 20 برادرها رقمی 26 وره رقمی 4 پلا میگیره میره رقم 24 برای رقم 6 پلا میگیره میره شیروینا برادرم می نویسیم رقم رو می نویسیم شیروینا بعد دیوارا اکای نمبر 3 اکای سوربون هفت چرایی میخوام آلیس ازور پارتو شوزی مادا کارتای تو می پارتو تو نمیرش نمیرش دوری کو گاب نیست این اوزی می پارتو اکای مرود جون اوزی می پارتو اکبر دا گاب نیست حکام اینا یا الله بزرگ
خورشید جون نویسندگی های اکای خورشید تگیری پانشیر معلم آیا دادنا برو کی پول دادا سی معلم آیا اوزیمه دنیا اکای گبر شو شیرینا بگیشون چند پول بود 12,000 کی میگه ما پرسیدم آخه اکا باکر جون اکم مو اکم خود میدونه خدای طور سر مو اوج کار مونو کردیم اکا جون اکا باکر مو میدونه چیکو کنیم شیر نه شیر نه مو خود مو میدونیم بچه اوچا برادرو خوشمانده باش همیسال و همین مردک خیر همین خیلی وضعیت دوای شد تو نمیسو دستگیری کنی خیلی خواهرچش همین خیلی برد پارتوشن ما بوزی رو سر کن گم نیست اکم رو جون مینا پای کدوم شیری نه برادرو حازم ایسر هستی نیست میکنی موزی ما گفتی آماده رحمت برادر روی بارو گم نیست اکا اکبر جون خداوند صبر تیا شیر نر خداوند صبر تیا بچه اوچا گم نیست اکا اکبر جون با ما سخوان کدام میگیرم نمیرو تاوی کدام میگیرم اکا اکبر اینجا یکم کی نویست محمد معلم جون گپت ندارم شیر نر صبر میخوام صبر بچه اوچا خداوند دکری مصیبت در سر همه میبیست خداوند صبر شانتیه کتیش این همه سوربون هفت نویس از وقت 3 نویسندگی های پنشیر چوریه که نویسندگی های سوپون هفتم خورشید دیه نویسندگی او یاته اتما کی اما من نمیس بخریم من نمیفهمم عمر فایخونه سوردم یا با حضرت عمر سه نیستگه با کی نیستگه سوربون نویسی هفت او پنشیر چوریه فانسی شده خورشید دیه برادر آدمایی که نه درماگه شروع نه چکای پارتا کی چک جداد کننش نیم کی بو خورشید دیه نویسی خورشید هم مجنون خورشید سه هفت دو چهار یک برادر رقم 5 6 خولیا شروع نه رقم 5 6 خولیا کی پنشیر مالی ای روتا سفیر اکتیا پانشه بود خالی چنین تو بویتیم بود دیگه یوتیوب دانشینو و ما جا که تو چاق چاق کرسان او سه چهار کانال اوج پول تا خورسو دای هم بوی دوسا هم بریسول هم هر خش تو دای ما اینجا که تو چاق چاق کشیدم اینجا که تو بوزی کشیدم حضرت ششم هم اوکی حضرت ششم برادر رقم 5 خوله شیروی نر مونده اکای مراجعه رقم 5 موندگی شیرینه رقم 5 پانچه 10 رسید گوزن بگی گاب نیست تو 4 ساعت 30,000 وای چه خالی بای دادی کی اکای مراد بودی در اینجا بس میلیارد باشون
Akay panşer. Murat pan akay Murat panşer budi. Barodaro kadam çek na dora kha çeko me partim şerinar mais khartara boya da zamin izdivat sakada megirum. Akay khurshid sisat parse tam. Barodaro kadam çek na dora şerinar çeko me partim. بازی همه خیلی ها بازی همه از شیرنا یا بای متی هم بری همه خیلی پنچه 12,000 از دادن 12,000 11 400 دوری Akay sorgun çek ne dostum? Akay sorgun buznak. Akay sorgun jo çek apart. Akay sorgun jo. Hastiyam jada akay sorgun. بازی ها دیسار میشه ما 300 داشتم که اکای سرون 300 داشت بایی محمد دیگه چپ کنه 1200 داشت 300 پردون 0 0 اکای سرون 7 اخته 0 0 اکای معروف 6 3 اخته 3 300 دوری اکای 5 شیر 4 1 اخته شیر نار 11 و 400 دوری اکای خورشید 2 اخته 0 0 اکای مراد 5 اخته 900 دوریم کسی میزنه 1800 او شاشیرینا No. سه رو بولیا کارتا ویگریش 1800 Акай нелтай научи акаҷон ном тахшу айгнак хонда наметонам хафа наша ака 1 2 3 4 1 2 3 6 1 2 6 7 мамчен молодец кадом мезана шерои нар 1800 дошта рақами 1 10 рақами 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 رقم 6 22 رقم 7 11 برادر رقم 5 6 وره شیرینم 5 6 vara 5 akay Murat 6 akay Umarov 4 vara خوشمانده vara menaysin şeroy nar kadın vara خوشمانده menaysin haft vara akay Sorbun akay Khurshid 2 vara برادرو کدوم چک ندارد چک دانگل اکای سربون اکای خورشید چک دانگل میکنیم در واتساپ هم چکوش روی کنه شروع نه در واتساپ هم چنده برا 900 اکای خورشید اکای خورشید چنده برادرو چک روی میکنیم در واتساپ رقم 1 و 3 خوله شروع نه 1 و 3 900 برا میشه تو دیش که حضرت او جاکا حضرت گریف رقم 1 اگی کی اکای پانچه رقم 1 اکای کی نوشته نالتا شیر نه رسیده که رقم شیر نه هم که بازار چکو شده واتساپ روی که ما فهمم
Aka Khurshid John dar avche kame part Aka Khurshid. Aka Hazrat Sayyidul Şaşış da var ya. Aka Umar. Dur dur. Umar aka Umar. Aka panşe çor ya ka duvaraki. Aka Murat. Panjı da var ya. Aka Khurshid John çeka dangala mekne ya khird mondia kam. Aka Khurshid no. Aka Sorbon hafta var dolar sesa dori aka John. Aka Umar şaş davar ase var dolar di çorsa dori. Aka panşe çorya kavara dolar ne şaysa dori aka Khurshid diye var dolar no le aka Murat pije dolar eden sa dori aka. Ka semezona 5800 şo. Omadım Aka Khurshid. Ba Aka Khurshid ya ka check bu ida parti da var sabah böyle kaka dum check bu. Hayır vermez der mi bir ay mı bir check. Hoşam buzur ayda aka. Me brem barudaram. Ya derse. کس میزان برادر 5800 و شواکت خود شواکت جون خود میگیم رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 رقم 7 21 برادر رقم 1 و 3 و 6 و 7 واره شیرینا 1 و 3 و 6 و 7 یک آکای پانشیر 7 آکای سوربون 3 آکای معروفه 6 آکای معروفه تمام برادرم می رسیم 5 پاس آکای خورشید دوباره 584 دینی مزور میدره آکای خورشید آکای خورشید دینی مزور باره میدره شدنا چند پارت آکای سون پارتی رو آکای هم دینی مزور دا میدره یا نه آکای خورشید سادی نیسته شیر نه آکای خورشید دینی مزوره شیری نه
Akay Khurshid dini mazoriya du pas yagani. Kan saat doğru yakacağım. Yakan pancamı kasdı var. Baradaro ajganem çor kazda kaşım şer oynar. 2-4-5 kilometre ya. Bu da çor kazda. Yakısı 6 hafta. Yakısı 6 hafta. Ya kaliçka. Gab ne saka. Mebrem barodaro karta. Ya kaliçka şun yak se şaş haf. Yak se haf. Yak se haf. Yak du se çor pan şaş. Ne? Se kartay pas. Rakam pas. Rakami yak. Bist. Rakami se. Yozda. Rakami şaş. Bist. Rakami haft. Yozda. Barodaro rakami yak و rakami şaş var eşerin na. Rakami yak و rakami şaş var barodaro. Rakami yak و rakami şaş var eşerin na. خوشمند و مرحمت می نیسیم اگه پانشه اید افکاشون شهر نرد و اگانی ممکن یا 500 میگیرم یا که 5000 اکا جون برا میشه برا که حق استول میشه اگه کس ندرویا دک از دکش پاپالان چخالی کنم پاپالان نیستم تو نه حاضی 5,500 اکا جون 300 روبل حق استول یک کارتای 300 روبلا مینوس کرده شد سلام علیک بوزی دا کجاش لیسته بوزی دا امریکا کارستان پان ayma akı. Pancini mazor şda göz da bayn. İyi davkaşım yo panc dışarışa panc azor mişo. Ma fara da ne ho koy papa ona koy karta kaşo. Fara da ne vay kina kajon 2700 pancıymış. Kad 2700 da nomo tomine ismakı. پاپالان کنم وارتا هو هو نایسه تمام مخی من میفهمم موجه خودم همه هر داد هو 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 نایس تمام شیرین دا اوکی سرش کن او تمام 2700 اکای پانشیر دا خوش میکنیم 11 12 و 300 دو رقم شکریم 11 و 600 700 اکای معروف 300 داشته باشی اکای معروف رقم چند نیستگی 3 و 6 ها 2700 200 4,500 دوری
Акай сорбон рақами 7 гиртагим 0 нодем. Акай хуршед. Акай хуршед агон рақам гиртаги 4 1. Акай аз бистовардам айхи рақам вакнем. 4 1. Акай панчед. 3 و 6. 7 3 و 6. Dest çürüyek. Akay sorbon. Haf. Akay Murad rakamı diye girsek ya 5 Akay Murad. Akay Murad 2. Rakam şadişka. Akay Khurshid 5. Şahsad Акай сорбон рақами 7 айхта 0 0. Акай Умаров 6 3 айхта 4500 дори. Акай Паншер 4 1 айхта 11700 дори. Акай Хуршед рақами 5 айхта 600 дори. Акай Мурод рақами 2 айхта 600 дори. Бародаро каси медона 1800 ошо. Уха акай Хуршедҷон рақами 5 гирифтагим дия не 5 рақами ҷаги 5 вай ба дивара дия уҷа вай акай Мурод навистагия вай ба дивара рақам менависи акам окей 5 айхтаи 600 дори охи эълон кардам так охи акай Хуршедҷон мебирем бародарам касе мезана 1800 шо рақами 1 11 рақами 2 20 рақами 3 22 рақами 4 10 рақами 5 21 рақами 6 20 рақами 7 20 рақами 3 ба 22 ошота акай Умаров шернар ошова бародаро менесем пафторо пафтор пасто паст акай сорбонҷон худут шод надори акаҷон заправка кун худо рақами 7 гиртагӣ пул мепартем сеги пос сеги 6 паста акам мебирем бародарам ёд набир давай канеку دیگه شش اگه مانی پارت افتم پلاز یا کجون یادم نویس کنم 600 و 300 دور اکر سرگون اکر ما رو شش خال میزنیم
4 200 داری که 5 11 و 700 یک ریشو زرکای کشیدم 6000 داری که 5 11 و 100 داری که خورشید 5 300 داری که 2 300 داری که هزی میتونیم 5 پافتور که خورشید جون 5 گرفتم آمد که ترینکا شیرنر 300 آمد 0 کت خده 4 اکای سوربون 7 اخته اکایون 300 دوری اکای عمر 3 اخته 6000 دوری اکای پانشه 4 یک اخته 11 و 100 دوری اکای خورشید 5 اخته 300 دوری اکای مراد 2 اخته 300 دوری اکای ترینکا 6 اخته 00 بردار کسی میزنه 1800 دو شد رقم 1 31 رقم 2 21 رقم 3 30 رقم 4 20 رقم 5 20 رقم 6 12 رقم 7 31 برادران رقم 1 و رقم 7 واره شیروینا می نیسیم خوشمندوی واره می نیسیم شیروینا دوباره که مرود برادران می نیسیم خوشمندو مرحمت می نیسیم بچه ها چون اکه خورشید 5 واره اکه خورشید جون پول می پرتیم شیر نه که عمر 3 4 واره 5 واره 6 واره دیگه اکه امروز اکه عمر رقم 3 تا واره می دروری اکه عمر اکه عمر اکه خورشید جون چک می پرتیم اکه خورشید ششصد پرت افته که خورشید 00 مکه سوربون 300 دوری بردار خوشمند رقم 3 نیست سرم بگی حالی باشم این از 3 مکه امرود گرفتم تا برادر اکی حضرت پس کردم
چه بازی کنیم مالیم اکا جان در کارتا پول میپرده بازی سر میتشه نه اوز اکا پانشیر جان همی بار اmek zaman şeyler filtre میپرتون شیر نه نه 100 روبل برای که کارت وای پراستوی از وای 300 روبل اکای سوربون هفت دواره 300 دوری اکای پانشیر یک دواره و 4 دواره 12 و 200 دوری اکای خورشید 5 دواره دواره 00 اکای مراد 2 دواره دواره 00 اکای تنینکش 6 دواره دواره 00 شده هست میزنه 5800 رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 3 با 22 آشاتا شدن رقم 3 اکای مراد برادرو می نیسیم شیرای نر می نیسیم بچه اوچا هفت اکای سربون نوری چور یک اکای پانشیر ازون شپارتیم 2600 دوری اکای خورشید پفتوری اکای خورشید مالیزون پارت این آز می پارتم اکای نمی رو وستنیز کنم اکای مراد 2 3 5 200 دوری رقم 2 3 اکای مراد 4 1 اکای پانچره هفت اکای سربونه رو برادر رقم 6 و 5 خوله شیرین نه رقم 6 و 5 خوله برادر رقم 5 و 6 خوله شیرین نه رقم 5 و 6 خوله برادر رقم 5 و 6 خوله شیرین نه
برادر رقم 5 6 خله شیرین نه اومد مالی رحمت سلامت باش که 5 شیر بو یکو اکا امید اکا شهرام 356 اکا ترینکه ده خیلی 5 میتین شیرین نرده یا رقمش میمونه اکا شهرام اکا شهرام 5 یا اکا شهرام 6 اکا شهرام 6 اکا ترینکه 5 اکا شهرام 9 اکا سالمون رقم 7299 اکا پانشه چور یک تدروگی 2600 دوری اکا شهرام 6 دروگی 99 اکا مراد 200 دروگی 5200 دوری اکا ترینکه رقم 5 دروگی 300 دوری شدن کسی میدونه 1800 و 6 مالی خوبی چی اکا سرگون برای چی شد اینا اکا سرگون برای چی شد نه نگفتی برای چی اکا یک دو سه دو کسی میزنه 1800 و 6 شدین اکا سرگون جون نگفتی برای چی رقم 1 21 رقم 2 22 رقم 3 11 رقم 4 22 رقم 5 10 رقم 6 10 رقم 7 10 رقم 2 رقم 4 وره برادرو خوشمندوی وره باشه می نویسیم خوشمندوی وره 100 روبلی وره شیروی نر 100 روبلی وره اکای سربون واره شیرین اکای سربون نیدروی واره اکا اکای سربون واره ویفیر تا پیش که اکا ای مقیم جون سربون واره
Okay, صبح 7 چهار دوبار براتون 9 اوکی پنجشیر اوکی پنجشیر رقم یک تمیدور اوکی مراد 3 بارا اوکی پنجشیر بارا میدروری رقم یک تایو که نه یک بار اوکی پنجشیر دوری نه اوکی صبح 7 بار وکم اوکی دلوار 3 تا 5 واره برادر شیر نر واره 900 روبلی 900 روبل شیر نر 900 کمی هفت تکه صبحون رویه 5 6 یار خولیا اکاد لوار جون چک میپرتن اکاد لوار Jak powtór. باره پنجشیر یک باره اکاد پنجشیر یادم میگیرم یادم نمیگیرم دفتروی مو سیاه شده پشتی فراموش کردم مکای صبح 7 وارد رواری 00 مکای لوار 5 6 وارد رواری 1200 دوری مکای پنجشیر 4 وارد ابدیا که وارد رواری شیرنا 1700 دوری مکای مراد 2 دواره 3 وارد رواری 4300 دوری آردو کسی میزنه 5800 اوشو اومد دکت لورو ماشینه Hakay solbum açık o kartıdan kartara. Vara 5800 dakika. Mübreyim. برادر کسی میزنه 5800 اوشو رقم 1 22 رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 5
20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 و 22 آش شواتا رقم 1 و 22 می نویسیم برادرانو رقم رو پس 5 4 1 رقم 1 3 4 5 6 برادر رقم 27 خاله شیرین نه 27 27 خاله شیرین نه 27 درگی دو اکای شهرام اکای شهرام جون چک میپرتیم اکای شهرام اکای منچه 300 روبل اکارتا ویگریش 1800 اکا برادر چکوشان دو واتساپ میپرتیم هفتگی گاب نیست اکای منچه جون چک هم میپرتیم اکای منچه اکای منچه جون چک هم دو واتساپ میپرتیم شیرینا میبریم اکای اکای منچه را داشت که اکای منچه تایفیر باشه داشت کشه نه
اکا آنچه رقم 7 اخته اکا جون 300 دوری اکا لوار 5 6 اخته 600 دوری اکا 5 4 یک اخته 6 900 دوری اکا شهرام 2 اخته 00 اکا مراد 3 اخته 4000 دوری برادر کسی میزنه 1800 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 6 5 10 رقم 6 20 رقم 7 10 رقم 1 و 22 شاط شدن حاجی زاده ساربان بازی 300 روبل بگیریش 1800 برادرم میرسیم پفتورا پستو پاس 4 1 اکای 5 4 4 پاس 3 پاس اکای من 4 7 اکای من 7 هم شایسته اکای دلوا میبریم برادرم 4 1 اکای 7 اکای 5 6 اکای دلوا برادر رقم 3 اکای مراد پاس کرده رقم 3 خوشمان اکای ترینکاتیجه فراستی شیرین نر 300 روبل موندگه رقم 3 خولیات اکای منچر 7 اخته کدوم 9 اکای 2 5 6 اخته 9 اکای 5 6 4 1 اخته کدوم 8 دوری اکای شهرون دوشایی کی بوده اکای شهرون پاس کرد اکای شهرون قبل نیست اکا جون اکای مراد پاس کرد اکای 5 4 1 اخته اکا جون 800 دوری اکای دلوار 5 6 اخته 00 اکای منچه 7 اخته 00 شده 2 3 اکای 300 میپرده 1 2 3 4 5 6 3 4 5 6 7 4 5 6 7 300 دیگه باید پارته خوبی میکنیم رفت مالیم حوض میبینیم اکا جون اومد 300 اومده خیلی اکا جون نو بولیم رقم 1 22
رقم دو 31. رقم سه 22. رقم چهار 21. رقم 5 20. رقم 6 10. رقم 7 20. رقم دو با 31 اوش شوتا. رقم دو اکی ترینکا تجه باردارو می نسیم پافتورو پافتور پاستو پاس می نسیم شروع اینا شور یک پافتور می نسیم باردارو و اکد لاجان نو نولیم کد خیلی اکد نو تمام چیز پاس برادرها خوشمانده می نیستین شیروی نر می نیستین برادرها برادرها می نیستین برادرها رقم خولی شیروی نر خوشمانده می نیستین رقم را خوشمانده نیستین برادرها رقم های 2 3 5 6 7 خولی شیروی نر 4 5 6 گرفته اکی محمد 2 5 6 4 5 6 اکی محمد جون چه کمی پارتیم شیرین چه کمی پارتیم 2 3 اکی تریکا 4 5 4 چون دگیری 4 5 6 اکی محمد جون 4 اکی کیاری 5 5 6 7 خوله شیرین اکی محمد جون 5 6 7 خوله شیرین یا مثل اکی جون چه کمی پارتیم شیرین چون که اکی محمد اومدن برادر خرطه را میکشیم همشه چوری گذاشتیم کی
Çek şimdi olmadı akaya gideceğim ikon yapardım da şeyler ikon. Öyle olmadı çekiyor akaya burada kadar. O zina akaya olmadı o zaman ne yapardım. Akaya mamacun nasıl akaya mamacun adaş kişiler. Akaya mamacun adaş ki. Уже çek şunu akaya ki o zaman yapardım. Akay panşişir çorya gakte afni azor dure akay mamajon panşa şaf akte nol nolim ve trinka düse akte azor düsa dori barodoro kas mezana azor aşsa doşa rakami yak istiyak rakami du istiyak rakami se da rakami ço bist rakami panç بیست رقم شش بیست یک رقم هفت بیست یک باردار رقم یک و دو شش و هفت وره شیرینا یک و دو شش و هفت هر چهار مونده کشم یکی اون مدر یا اون تاتم Akay pançı akay mamad hamar dumda kaşım yok ki. Vay ya o kasmedir ya. Nerede de kaşım. Akay pançı. Nasıl da fi akay pançı akay mamad. Akay trinka kaşım da varsı. Ya kudur şaşı haf. Aslında yakın tat koyuşma ne istedim ondan da şeyler mi kaç? Yak du şaş haf yak du şaş haf. Seyço şaş haf haşlı seta rakam pas. Rakam yak da rakam du yozda rakam şaş da rakam haf bistiyak rakam haf ve bistiyak o şahata şirna rakam haf akay muhammedun barodaru menaysin paftoro paftor pasta pas şirnar menaysin Ne oldu ne partum akay ne oldu ne partum Mebrem barodaru Yine orada akay kimi partum tam Ne oldu şerinler me partum
اکای پانشه چور یک اختا یک نهصد دوری اکای محمد 567 اختا نهصد دوری اکای ترینکا 2 اختا 600 دوری برادرو کس میزن 1800 اوش شود این کارتا رو بده بگیم 1 2 3 4 5 6 کسی میزنه 1800 اوش شد 1800 زدی 900 کارت تا دروگی 900 دیگه دوری رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 22 رقم 7 20 رقم 6 با 22 شات شدنا می نویسیم برادرو پافتورو پافتو پاستو پاس می نویسیم اکای پانشه چور یک اختر یک 300 دوری اکای محمد 567 اختر شیر نه یک 800 دوری اکای میگه 2 اختر 9 میبریم برادرو کسی میزنه 1800 دوش رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 5 و رقم 3 ورش میاد خوشمانده برام می نویسیم 3 و 5 بره روز کنی اکن نداره رقمش اکای فاتدی میدروریمش 4 بره اکا کی رقمش دروه چند گیرم اکای فاتدی دیگه رقم تگیرم اکا 2 6 2 6 برادر خوشمانده برا برادر خوشمانده 2 پاس برادر یک هفتگی مهاجم برا یکی محمد یا برا یک شاکای که دوبارگی اکای 5 چیک میپرتیم رقم 7 درون تا اکای محمد جون پانسه دیگه اکای 5 جون میپرتیم
Akay Panjsher Choryak Dawara Dawara Akajun Sadru Buluri Akay Muhammad Rakam Shash Dwara Dahab Dawara Dawara Sadori Akay Tinga Set Dwara Dawara No Norim Akay Fadin Div Shash Dwara Dawara No Norim Kas Hemezana 5800 Osho O Akay Shori Na Osho Kata Zablaki Osho Kata Na Osho Mebrem Barodoro Kas Hemezana 5800 Osho Rakami Yak Da Rakami 2 20 Rakami 3 11 Rakami 4 11 Rakami 5 23 Rakami 6 11 Rakami 7 20 Rakami 5 با 23 او شات شرینا باردارو منیسن رقم رقمی 5 اکای محمد شوریک نه 82 76 و 17 بودکم آخرش Yes, What's your comedy? Me prendo do quarto. Akay Panjsher Choryak Saat Dori Akay Panjsher 5 Dori Akay Din 1 4 5 6 7 دو رقمی 2 خوله شیره نه Gel ne durma kaydırın ka. Seçiyorsun şiş. Seçiyorsun şiş. Seçiyorsun şiş. O zine mi biniyor kaydırın. Şahise ahir se nol kaydırın. Pes mesela zor açtı şu rakamı yak. İstiyak. Rakami 2 21 Rakami 3 12 Rakami 4 20 Rakami 5 20 Rakami 6 20 Rakami 7 21 Bardaro rakami 1 2 7 bاره
خواهشمند و مرحمت. نداره هر سجده میکشیم، وقتا نمیکشیم. 5800 دوری اکا، 5800 اکا محمد. برادرها یکون خواهشمند هسته یا که هر سیدکشون؟ خواهشمندا هسته یا که هر سیدکشون؟ خواهشمندا هسته یا که هر سیدکشون شروع نه؟ کاش جواب نیست اکا. میبریم برادرو. یک دو هفت، یک دو هفت، چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده. چهار رقمی که پس. رقم یک 20، رقم دو 20، رقم هفت 21. رقم هفت با 21 اوش شود تشکیل نه. برادرو می نویسیم، بعد دیوار رقم را می نویسیم. شروع نار. چهار یک اکی پنج شش می نویسیم برادرو. برادر رقم 23 خواهشمند هست. 23 دار. دو سه گام نیست برادر. اکای 564 یک اخته اکای 700 دوری اکای محمد 567 اخته 6 700 دوری تنیکا 23 اخته شرنر 00. کسی میزن از رو اشته باشه. رقم یک 22، رقم دو 20، رقم سه 10، رقم چهار 10، رقم پنج 31، رقم شش 20، رقم هفت 21. رقم پنج با 31 روش شود تشکیل نه. می نویسیم برادرو.
میبینیم برادرم. پافتورا پافتور. Saturi bulduri. Okay. Saturi. میشه رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 21 رقم 6 12 رقم 7 20 رقم 5 با 21 اوش آتش گیریم. برادرم می نویسیم شعر اینا رو می نویسیم. برادرم می نویسیم شعر اینا. می نویسیم شعر اینا. میبریم برادرم. 1 2 3 4 1 2 3 4 5 6 7 اکای 5 چوره ریخته 700 داری اکای محمد 5 6 7 ریخته 8 9 داری اکای تینگل 200 ریخته 9 9 میشه. رقم 1 10 رقم 2 20 رقم 3 12 رقم 4 11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 3 تولد خوش شد رقم محمد. دوستون یک 400 که یک 200 روز میبینیم اکا یک 400 باشه نه 100 رو اکا مثلا یک 200 روی که اگر کجم از میبینیم نه 100 رو شیر نه و یک 200 فهمیه دودنوشه می نویسیم برادران. اکای 5 6 چوره ریخته 300 داری اکای محمد 5 6 7 ریخته 9 400 داری اکای تینکا 200 ریخته اکای جون 9 9 1 2 3
کسی میزنه 1804 رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 رقم 5 10 رقم 6 10 رقم 7 3 تا 10 خوش شد تا شیرنار با 3 تا 10 می نویسیم برادرو خوشماندو می نویسیم شیرنار برادرو می نویسیم شیرنار می نویسیم چک میپاتم اوکی کی اوکی پنجشیر چک میپاتم شیرنار اوکی پنجشیر چورک اخته 0 5 6 7 اخته که محمد 2 3 2 اوکی درینکه 2 اخته 0 0 میشه رقم 1 22 رقم 2 12 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 3 تا 10 رقم 7 20 رقم 6 3 تا 10 او شد شیرنا می نویسیم برادرو دوری اوکی پنجشیر چورک اخته 600 دوری اوکی ما 5 6 7 اخته 1200 دوری اوکی تینکه 2 اخته 0 0 میشه میبریم برادرو کس میزن از رو 804 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6
23 رقمی 7 11 رقمی 6 با 23 و شات شیرنا میبریم برادر برادر پافتو پاس می نیسیم شیرینا می نیسیم برادر پافتو پاس می نیسیم میخوای پنشه پافتوری شیرینا که پنشه چور یک ریخته که نول نولیم اکه محمد پنشه شف ریخته 12 و 100 داریم اکه اینکه چک میکرد کسی میزنه 1800 رقم 1 10 رقم 2 11 رقم 3 12 رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 6 با 22 شوات شیرنا می نیسیم برادر پافتور پاستو پاس می نیسیم برادر چوچا شیرنا می نیسیم پافتور پاستو پاس می نیسیم پافتور شورک پافتور پاس برادر رقم 2 3 خوله شیرنا دیسه خوله شیرنا دیسه خوله شیرنا شوری یک شش هفت سه علی علیف چه کمی پتنکه علی علیف علی علی سخته گدون
سه اخته کردم نول نولیم برادر رقم دو خوله رقم دو ادریس دیر سه اکا دو خوله اکا ادریس شیرنا رقم دو خوله شیرنا رقم دو خوله اکا ادریس اکا مراد درو بگیر اکا مراد مراد یک دو ساعت دور یک اکای پانشه چوری گشته 600 دوری اکای محمد 5 6 7 8 13 دور دوری اکای علی 3 8 9 9 اکای مراد 2 8 1 2 ساعت دوری کسی میزنه از 8 باشه رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 رقم 4 با 22 شد شیرینات می نویسیم پفتر پاستا پاس می نویسیم شیرینات شوریات برادر می نویسیم اکای علی پافتوری و پاس چک همه پارتنر کردی سلام علیکم و علیکم با سلامت مافیا خوش اومدید عبدالواسط اکای علی نول نولیم شیرینات نولیم 900 دوری اکای مراد 12 دوری 1800 دوری بیپا خندمش در مافیا اکای پانشیر چور یک اشته یک 800 دوری اکای محمد 5 6 7 8 12 100 دوری اکای علی 3 اخته 0 0 اکای مراد 2 اخته 900 دوری کسی میزنه از 800 دوشتا رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 21 رقم 7 10
رقم 4 با 22 شاد شیرینه. امیدوارم بنویسین شیرین نه. تو یک شانسم پیدا کنم ولی فقط بخوام استرین احساس کنم. این استرین صدا شیرین نه که من فنیشته که برای بچه ها شوخی میکنیم. مکه علی پافتو مکه علی پافتو پنشه چور یک مکه مراد دو مکه محمد پافتوری و پاس مکه علی پافتور خدا نگهدار باتون. خدا نگهبان مفجو. اکه پنجشیر چور یک اخته 3000 دوری اکه امرود 2 اخته 600 دوری اکه علی 3 اخته 600 دوری اکه محمد 5 6 7 اخته 11 و 200 دوری کسی میزنه 1800 و شش نه گاب نیست اکنون که گاب نیست شیرین نه میبریم برادر قطع 1 2 3 4 5 6 3 4 5 6 7 1 5 6 9 پس میزنه 1800 شد رقم 1 10 رقم 2 3 تکرار رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 12 رقم 7 22 رقم 2 با 3 تکرار او شود اکم رو می نشین پافتورو پافتور مالی می تایی صد فویز ای کاکا همین آدم خالو بکن که موزاک بزیر میشه می نیسیم برادر پافتورو پافتور پاستو پاس شیرین ها می نیسیم اوش شوا اکای مراد پافتور دو سادوری اکای پانچه چور یک اکای دو چور سادوری اکای علی 300 دوری اکای محمد 9
Акай паншер чор як ахта якаҷон дию 400 дорӣ. Мурод 2 ахтай 200 дорӣ. Акай Али 3 ахтай 300 дорӣ. Акай Муҳаммад 5-6 ахтай 10-300 дорӣ. Касе мезана бародаро 1800 ошо. Салом алейкум. Ва алейкум ва салом акай иззатло хуш омадед. Як ду се чор панҷ шаш ҳафт як ду се чор панҷ шаш се чор панҷ шаш ҳафт. Касе мезана 1800 ошо. Рақами 1 11. Рақами 2 10. Рақами 3 12. Рақами 4 10. Рақами 5 21. Рақами 6 11. Рақами 7 10. Рақами 5 ба 21 ошо ташерна. Менесим бародаро. Пафторо пафтор пасто пас менесим ширина. Дай Мурод пафтор. Юрдюм шумо ленкадюм. Акай Али ҳасти акай Али пафторио пас акам. Мебарем қатара бародаро. Акай Али пафтор. Акай паншеде ки рахта шедан як 800 дори. Акай Мурод 2 ахта як 800 дори. Акай Али 3 ахта якаҷон 00. Акай Муҳаммад 5-6 ахта 11200 дори. Касе мезана 1800 ошо. Рақами 1 20. Рақами 2 21. Рақами 3 20. Рақами 4 21. Рақами 5 12. Рақами 6 11. Рақами 7 20. бародаро рақами 2 рақами 4 рақами 2 рақами 4 бародаро вара шерона рақами 2 4 хушмонда вара буша менависем вара ки акай Муҳаммад вара медруи акай кен дози акай паншер агар рақам надруи медрурем такаҷун гапет надорум акам бародаро медруем рақам акай ки паншер рақам якда медруи шерна акай паншер ҳастида эфир акай паншер рақам якда медруи шерна акай Али медруи паст акай Али акай паншер да эфир ҳасти акай паншер Иззатулло по ақиба
Akay panşer. Naifir asi şer naifir khil bacet nizat laqafun ku. Akay panşer. Akay ken girun rakam yaka varada. Akay ken girun rakam yaka varada. Mardar rakamı खोले sarubli bara خوشمانده هست sarubli bara mardar خوشمانده bara هستن می نویسیم رقم 1 3 5 6 7 5 6 bara که رقم یک کدرورم که رقم یک کدرورم بارا بارا رقم یک سه خولیه بارا دم سر رو بود او می پارتن چکا که بارا رقم سه خولیه بارا دم سر رو بلی پانشه سه گریف یا بارودارو دا اکوای که من نمیدونم شیر نری برای کلمش نمیشه رقم سه را خوشمان نیست برا یه رقم سه اکای که را نویسیم اکای که خود چک پارت تو شیر نه تمام کارتا را میکشیم رقم سه اکای پانشیر را نویسیم میبریم بارودارو کارتا را یک دو سه چهار پنج هفت یک دو پنج شش هفت یک چهار پنج شش هفت میدره ساعت 5 آزوره شو سروز میبینیم شدن نه ساعت اکای کن اومد نو نوه بارودارو کس میزنه 5800 اکای پانشیر چور دواره دبو سه باره دو نه سادوری اکای مراد دو دواره ده یک 800 دوری اکای کن یک باره دروواردی نول نولیم اکای محمد 5 6 7 باره دروواردی 8 ازور دوری کس میزنه 5800 باشه رقم 1 11 رقم 2 11 رقم 3 12 رقم 4 11 رقم 5 11 رقم 6 10 رقم 7
ده رقم 3 با 12 او شاشرینا یک دو سه اکای سلام رقم 3 با 12 من شش اکای ماما رقم 3 با 12 او شاشرینا یک دو سه اکای سلام چند اینجا جور یک اکای پانشیر جون یک تا پیشکی نویستن شیر نر یکم رقم دیگه وای کاکم یا چور رسیده تا اکای کی پانشیر شیر نر یا چور رسیده که خوبه با دیوار اکای پانشیر می نویسن شیر اینا با دیوار می نویسن بچه اوچا یا رقمی چور درم اگه یکا جون شش و چورصد دوری اکای مراد دو اخته یکا جون یک نیم هزار دوری فقط نیست شیر نه چه خیلی محبوبه کنم تیشه یکی پنشیر دم یکی پنشیر دم تیش من سه رقم گرفتم پول ندستم مالیم کجا دی اکای مرود جون نمه دخ با دیوار مردم اکی قانون قویده همه خیلی که با دوای کنی خیلی که جون اکای مرود بگیر کرد نشته مرود استکن اکای محمد خیر رقمی 5 توای داته دو رقمی وای کنه اکای مرود هم یه رقمش کد بوز کنم میگه یک سه اکای اسلام گیره دوی اکای مراد گیره 4 و 5 و پانشیر گیره 6 و 7 خودت گیر میشه اکای محمد میشه اکای 4 و 5 گیری اکای پانشیر
هم 4 کس میزنه تو آخر که کدام پاس گفتاند میزنه. نه اکای مرود هم تو در کنسه میزنه اکای مرود ما پاس مون بازی کنم. نه زیرشه نشمه برولیم اکای مرود. اکای کی اکای مراد خواهد بینه اکای محمد آقای که رقم 5 که بازی میکرد رقم 5 اگریم تمیشه 4 یک های گره 2 3 اکای اسلام گره 5 و 6 6 و 7 و اکای محمد یا اوز صبرو ترام میگه روز چخیل نیستم رقم ماشیری نه اکای مراد جان تو خود دیر میدروی با سریوز نه پاس بازی کنم براد اکای مراد Караги, трошки маленько, не буше. Габ нест акажан рои ки чи мега не буше. Ратто ба дигара бирон аги хофана шаи. Акай Исломҷон, акай Мурод мега хай дертарак медрум. Хай рақами яка да акай ки метем 2-3 худ бозӣ кунӣ мешака? Ҳаст ҷо бародар. Акай Худоҷон оз амҷо ҷоя решат кард шуд инҷо. Атам фурник занӣ вай ҷо ҷоя ки акода рақамушона тем. Акай Исломҷон, рақами 2-3 худ датем рақами 4 1 гирем 5-6 катая бозӣ кунам. دیوسه میشوه 4 1 و اکای مراد خواهی میگه دیرترک میدرو میگه اگانی رقمی پانچه رقمی 4 1 اکای اسلام اکای اسلام اکای اسلام 2 3 محمد 5 6 7 اکای پانچه 600 دوری اکای محمد 7600 دوری اکای اسلام 5400 دوری وفکن رقمو توغری شدن حضور احمد براد جون گپ ندارم اکا جان مینوس کردم وای کردم شد اکا جان توغری شدن باشد کم میرا دوست ایمان یکم کشه ایمان یکم کشه بگیم دوسه اخته اکای اسلام جون 4 1 اکای کابو دوسه اخته 4 1 اکای وای پانشیره 5 6 7 اکای محمد اکای مرود دیرترک میدونیده برای درو کایف پرونش 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 2 6 7 اکای پانچه 4 1 اخته 600 دوری اکای محمد 5 6 7 اخته 7 600 دوری
Aka İslon dü sehte aka jun 5-4 dori şerine. Orada kas mezana azor 800 oş salma başım. Rakami yak 32 rakami 2 20 rakami 3 11 rakami 4 20 rakami 5 20 rakami 6 22 rakami 7 31 yak رقم یک با 32 شاتا شرینار آنچه برادر پفتورو پفتور پاستو پاس می نیسیم Borussia çoğuya. ها پفتورو اکای محمد پفتوری پاستی اکای محمد اکای محمد پفتوری و پاس باشی اکای رقم تا که اون کذابتیم اکای وقت خودش رفت داد خود مرفریش نزدی تیستا بروزو گو اکای محمد جون هستی اکای محمد جون اکای محمد اکای محمد هستی فیردا چند بود محمد مونده بوشو واره نمیتونم گیریز بلا واره سس واره 5000 6000 شد دکا سه کس درومدان اکای محمد دراو نای شیر نه همه ترا نیکو دورا بخدو این خواهی بوز که از سهر تو همین شب تو سهر اکوه که یا بوز نمگذونی باید ازای مگذونی اکای پانشه چور یک اخته هفت 300 دوری اکای محمد 5 6 7 اخته 6 700 دوری اکای اسلام 2 3 اخته اکا جون چور 800 دوری کسی میزنه یک 800 دوشو رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 10 رقم 5 10 رقم 6 23 رقم 7 11 رقم 6 با 23 اوش شواتا شرنا می نیسیم برادر پفتورو پفتور پاستو پاس اما پفتوره هم میبریم برادرو
یک دو سه چهار پنج دو سه چهار پنج دو سه چهار پنج شش هفت اکای 504 یک اخته 6 700 دوری اکای محمد 5 6 7 اخته 7 600 دوری اکای اسنو 2 3 اخته اکجون 4 200 دوری کس میزن 1800 دور شد رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 رقم 5 22 رقم 6 10 رقم 7 22 برادر رقم 5 و 7 وره شیروینا 5 و 7 وره دی سه وره اکای سلام چور یک پانشیر اکای پانشیر وره یا اکای پانشیر اکای کی محمد رقم 6 تاور همه دروری اکای محمد 5 7 دوار ده 6 تاور همه دروری اکای محمد محمد 5 6 7 پافتور نسکو نیپام و پافتور اکم واره خیال نداشته اکای محمد افیر تا پیش که اکای محمد افیر تا پیش که شیر نار اکای محمد اکای محمد افیر تا پیش که اکای محمد اکای محمد یه بچه ای بخدا گانده ای ویروش قفایی نمیشه نداری بحثا میده این خیرات خساره دم 5 6 بوز بیاز نمیدونم اکای محمد افیر تا پیش که بچه افیر تا پیش که ها بچه قماردم میشنت رش داد کده دا اینجا افیر تا پیش که افیر تا ها بچه قماردم ترش داد که میشنت دا اینجا اخی این محمد کای می بیا گفته برا نخصده اکای کی مانچه باز جای خولی نیست شرنا افیر تا پیش که اکای محمد اکای 5 4 یک توار دوره یکم 4 800 دوری اکای محمد 5 7 دوره بود 6 توار دوره 6 700 دوری اکای اسلام 2 3 توار دوره یک 2 400 دوری کسی میزنه 5 800 او شو اکای محمد جان افیر تا پیش که با رقم 1 10 رقم 2 32 رقم 3 10 رقم 4 7 کرول رقم 5
11 رقم 6 22 رقم 7 11 رقم 4 با 3 تا کرول او شوات شیرینا رقم 4 با 3 تا کرول او شو نه نیستیم برادر رقم رو افیر تپش که اکای محمد افیر تپش که بچه چوکا تو اکای اتلو اجی کلی کوبایی افیرو هم با اکای اتلو سوال بودی همین پاس با جواب میدو سلامت باش میبریم برادر رو قطر اکای پانچه چوری اگه اختای 10,000 دوری اکای محمد اکا 5,800 دوری اکای اسلام 2 اختای اکا جون 1,800 دوری کسی میزنه 1,800 اوشاش رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 10 رقم 6 12 رقم 7 11 رقم 2 با 22 شاوتا شرینا می نیسیم پافتورو پاستو پاس باردارو پافتورو پاستو پاس می نیسیم شروع اینا چوکا اکبر شو میبریم بالا رو قطره 1 2 3 6 7 اکای 5 چوری اگه اختن 400 دوری اکای محمد 5 6 7 اختن 4 900 دوری اکای اسلام 2 اختن اکا جون 3000 دوری کسی میزنه 1800 اوشا رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 Alo. 22 رقم 7 20 برادرو رقم 1 و رقم 6 وره شیرینا رقم 1 و رقم 6 وره دوی سه وره برادرو اینمه اکبر که اوز میبینه شیرینا کتون بوزی میکرد برادرو خواهرچش ایدونیو گذاشته در غریبی یکم مثال دستگیری کردن ای دستم بیا شیرینا یا اون چی یوردم مرحمت یوردم کنه شیرینا خیلی نه برادرو بو خیلی یوردم کردم خیلی بود خیلی اصلا نیست در غریبی و خیلی مثال تو نمیسو ای دستم بیا از برای الله یوردمش کنه شیرینا از برای الله یوردم کنه شیرینا Dise vara çor vara. چون Saşa zaman şarjı gir. آی هاکی اکای ساشا شما دی شیرینار بچه و چخ شما دی هستی هم جدا Hafta panca gir. 7 5 گیرشتگی اومد 7 5 اکای که هم Şöyle
Akay Muhammed ha. Ya çora drovar tamam akay ki. Ya panşir çor vardı. Saat dori. Oho. Barodaro dastgiri kada tune şeroyna badi vara ya rakam migirim. Barodaro yordam kadam misal az bare Allah yordam kine dam misal barodaro akbar. Hay खुदावंद akım musibat az bolo sare hamma me beşirina. Muhammed panşaş ha panj haf şadrovardan. Sev saat dora. Akay İslam düse drovardan. Yakı düse dora. Akay panşer çori yakı davara çora drovardi haştini mazor dori. Akay Muhammed şaş davara panj hafta drovardi sev saat dori. Akay İslam düse avara drovardi yakı düse dori. Barodaro kasi mezana 1800 5800 o şaşa şirona. Bana kan babadi bana kızım geliyorsun. Güzel gitsin. Barodaro yagam tat misal داشته باشه یا سیما نیم سیما مثال شما نفتم برور ای قبل تیو قریب چیزی که دلتون میبروره خب هم یوردام میشه کم جمع میشه یوردام میشه شروع نه تونه مثال نه نمروش دما هست و فورا نمروش خیلیش میمونه متیتونه پارت شروع نه خیلی ممکن پاگه روی میکنم پاگیدگه روی میکنم تو جکسون مثال روی میکنم شده شروع نه خیلی کش شما این مثبت دبوره سر همه میبیا باردارو میبریم یک دو سه شش هفت یک چهار پنج شش هفت چهار پنج شش هفت باردارو کس میزنه 5800 رقم یک 11 رقم دو 21 رقم سه 22 رقم چهار 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 برادر رقم 2 رقم 6 واره 2900 شروینار می نویسیم 2900 برادر واره بو واره 2900 چور واره یک چه که پانشه پانجگیر محمد جون اکا اسلام دو واره یک واره هر دو شاکا اسلام گیرم دو واره یک ده هر چه گیرم اکا اکا اسلام جو یک ده هر چه گیرم شرنا برادر رقم 7 خوله رقم 7 برادر رقم 7 یگم کس خویشمان نیست دروره رقم 7 اکا پانشه رقم 4 برادر ورکا پانشه ساتوری اکا محمد پانشه 7 سش جواره پانج جواره درولکا دستا درو بلدوری کای سلام یک دیا برای تو برادر اکای پانچر
4 avara drovari akajun 5 600 dori. Akay Muhammad 6 davara 5 davara drovari 200 rubl dori. Akay Islom 200 avara drovari 2 avara yak 2 avara drovari akajun 3 davara şerina. Haf mahkeme. Kime gel? Barodaro de ta brumio seta. Barodaro de ta brumio seta haval is nalkne bausna. Seta. Kine seta? Ha? İslam, aka İslam. Okey. Yakta. Dutta. Seta. Barodaro amma daefi tayore. Ne kaçım kartalım? Yak, du, şey. Yak. Yak, du, se. Seta kartay. Ya kartay past. Kartoy. Çanta var abi. Var dutta. Çorta durma. Ne yazdım şey. Saat. Du tavar abi çorta durma da. Kendi o. Hı? Kendi. Lüne. برادرها کسی میزنه 16,000 آش شوا برادرها همه تماشا داره هو نیستم سه کس که من هوی میکنم پانچیر اکای سلام اکای محمد هو نیستم من هوی کنم قطره هو اکای محمد هو اکای سلام اکای سلام اوه مکشویم کسی میزنه 16,000 رقم یک بیست یک رقم دو بیست یک رقم سه بیست رقم چهار بیست و دو رقم پنج یازده رقم شش ده رقم چهار با بیست و دو اوش شواتا اکای پانچه اوش شواتا شری نر Şuraya kaftık. hafta çöle istiyaklı hafta Kaftık şaş plastığıyla. Çok Var. şaş şaş bolu girdi. akay sun pasu Çorya gir. çöle da akbar ha Ana hafta şaşa gir da plastığın.
Ya neyse. Malum ama khavar gel panşer ki tu bisori bad be mehr şdagi. Yaşından da korktu. Can. Panşa şaf. Muhammed. O da bu işe Çoruyak. Diyse kule barodaro. pasta gibi hissettiğim tabi. Akay prastoy. Panşa şaf akay Muhammed'a ya çoruyak imarda kay. Ay sara bozi duran. Rakam diyse girem ta. Akay son diyse begirim. Pas neresi var abi? Man okuyamıyorum. Biraz burası. Tamam ogani. Yakı değilse ki giriyor. Yak çorba girse ben diyse akasını. Bora. Paftor ha kımı. Ama şöyle o. Panşa şal. Ama farklı kılışması. Panşaysa panşaya dost. Şunu daha da istiyor şeysa istiyor yazıyor. Makaya Muhammed John the Sar Rubul Dori Akajun. Akay Muhammed John çek hame pat Akay Muhammed. Kartın almışı girirsen tamam. Tamam. Şimdi kartını. Tabii canım. Siroç. Selamun aleyküm. Aleyküm selam canım. Ki? Siroç.
Akay Siroj Abdurrasul salam aleyküm mara iruz kuşmeni. Akay çocuk çomali şerina. Akay Muhammed Jo malim isop kun çıkapla. Hak malim aminus kun yok ya ma şop şigavdanı. Pul darası malim ayda. Ha mafya? Soğuk mu mekete bakayım? Bu şekilde. Ob şikata taminus kagım ki mafya bir kanı sayılır. Ob çiki akay pançe bistiya gazor toza dori kartod minus de geldi tam. Enggak mau yorob. Ama boşuna onu aldığına gitsin. Malinda çan kaçana bilsin. İpucu şu bu. Ki? Çok. Hem yönetim kurabilir. Daha zor mu adam? Malimda çan kaçan malimda. Tu ganda frep karse pançe. Tu se bor sinema dori ya gonç malima khawar na girsa di. Onu da almalıyım. Not mero kan çirişen ya. Altaksın. Ay baye hazır na kade ama izzo do da bani hem kamardım. Hame kana do da gonç hava kha kana hazır na kadi. Ay ma tu sağ da ne ki manşe. Do hazır da Muhammed'on. Muhammed hazır saat dori kara se ta girsa gya ka. 15,000 partom ta 2,000 3,000 minus kunum 18 3,000 memuna kan lagi tadi shogen to shikri mero mafia vari shogi da gon jo ya khono ne gon mulo da bana Kartlarına gitsin o yavaştan. Kartlarına gitsin. hadi. Orada kartar hame bro ama hafta ne sage ya 2 3 4 5 6 haf ya 2 3 4 5 6 hafta ya 2 3 4 5 6 ha. خونم شون نشید مالی اکای پانشه چور یک اخته 3,000 دوری اکای اسم 2 3 اخته شیرنا اکای محمد 5 6 7 اخته 1,100 دوری کس میزنه 1,800 رقم 1 20 رقم 2 12 رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 7 و 22 شاتا شرینا برادران منیسیم پافتورو پافتور پاستو پاس منیسیم شرینا Şuraya. İşte pastor, patronatı elon karta girsen. کان اعلان کرگیم Ne okuyacağım orada? نه نکدم شوه پافتور چی میکنم Bu patlıcan patron. 1300 دو او کتی اوس 200 1300 دوری های بغیر چیز زدگی اکای پراستوی 6 و 7 5 6 7 این مردا گرفتگی اکای پراستوی جور یا مینوت اکا جون هوزی خولیش هم میگیرم تا شیری ناد Şu hafta.
نایدم تا ممکن اکا جون چخیل و اکا کی پراستو نایدم تا شیر نار ما 5 6 هفته بعد وارم قبل تا ممکن تو باینی وارا دا ممکن ایستا وش اکا جون میبریم برادرو یک دو سه شش هفت یک دو پنج شش هفت سه دو پنج شش هفت ما پلا اکا جون محمد مینوس کدگیم Puldu ne basana? Anlamadım. Ben de ne parça olsa. Pomza az olsa parça bu. Ne o kaka ki parça man bak khondagi te ne neyse ki traman ne idam şerine var. Man mardak kapıdım amu vay ba divara roz dasım amu vay dam. Nevzat pardon mu ya? Çega? Nevzat pardon kan bir. خیلی پارت اوخما اما که وای نکردم که خواهیم به قایدش میکنم Mali yok ya yok git. خواهم دوشه گیر اکا دا واتساپ روی کشیر نا پارت اوشی نحسا Giriyor ya kalkışan gamet karta konuşun bitecek. یا کی اکای پراستوی دا واتساپ پارتو چکلو بوی وقشی هینا کی اکای پانشیر رفت تکتا شیر نا چک یک 300 دوشتی یک 800 300 دو 200 دو 5 پاتا اکای پانشیر دو 400 اکای پانشیر چور یک اختا دی 400 دوری اکای سنو دی سه اختا اکای جون اکای محمد 5 6 7 اختا دی 200 دوری کسی میزن از دور 800 دور شو رقم 1 11 رقم 2 10 رقم 3 22 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 برادرها رقم 3 و رقم 5 واره شرینا رقم 3 و رقم 5 های اسلام ادیا گروه هم های کی اکای محمد شش هفت دوارمه دروری اکای مرگان جون اوز بوزی دوران شهری نار اوز میگیرم تونا Mahşer çoyak var. Duvara. دیدم چون Tanşaş ha. اکای محمد جون واره شهری نار واره 5 دواره شش هفت دوارمه دروری گچه خورد دادی اینجا کم اکای دوناگی آقای خورتونی که خوب نبادا ما بهم میخوام ما سایره میخوانی فقط هم تره فقط خانده میده خانده کنانگی Şaşı hafta giyir Muhammed Can. بوشه خید کرد Arkadaşlar var adı orada şu an. Tamam. Oraya koyduk. اکای پانشه چوره که واره دروی شایسته دوری اکای سون دو سه واره بود دیا درواری اکا جون ما که محمد
$5 abi 6 $7 $400 کسی میزنه 5800 او شو ای خیلی دهان جمیدان نگیره اکا کی احمد کو خود همین سر همین بوزی میبرم میبریم برادر و خاطرم 1 2 3 4 7 8 9 10 7 1 2 میکشیم کس میزن 5800 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 5 با 22 او شاتا شیرینه رقم 5 آقای محمد شیرنر او شاتا می نویسیم برادر 2 3 4 و 1 5 6 این باید هم قدرم می نیسته که با پیش ایوار فایده نکنی محمد نه آوازش نمی بروید بعد ایوار یکم می نیسته نه ایویرا پیش بر میبریم برادر اکای پانشه چوریک اختش نول نولیم اکای اسلام دویسه اخته اکای جون اکای محمد 5 6 7 اخته 5300 داریم اکای جون کسی میزنه 1800 و شو میکشیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 رقم 5 31 رقم 6 12 رقم 7 10 رقم 5 با 31 گوش شاته شدیم می نویسیم برادر پفتور پفتور پستو پاس میبریم برادر قارتر اکای محمد پفتوری اکای اکبر اکای پانشه پول میپرتیم چه kadar WhatsApp baktım ben kendim bu کی میگم pastoy.
چرا روی کامتون نگو اوز میبینم اکای پنشیر اکای پنشیر چورک اخته نول نولیم اکای محمد پنج شش هفت اخته ششیم تا دوری اکای سانتی سه اخته اکا جان رقم یک 20 رقم 2 22 رقم 3 31 رقم 4 12 رقم 5 20 رقم 6 سه تکرار رقم 7 20 رقم 6 با سه تکرار شات شدن من هستم برادر اکای بار اکای پنشیر چور یک اخته اکا جون یک دو ساعت دوری اکای سون دو سه اخته اکا جون اکای محمد شیر نه پنج شش هفت اخته اکا جون هفت تا 700 دوری کسی میزنه 1800 رقم 1 22 رقم 2 23 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 2 با 23 و شات شیرنا من هستم برادرو پافتور پاستو پاس من هستم شیرنا اکا پراسو جون خولی شد میگیریم تا شیرنا اکا ابو طالب جون شیرنا خولیش هم میگیریم تونه بچه ها چه باز این همین برادرها بازی کردن خولی کشید میگیریم تونه شیرنا چکاتون فورا پارتمونه هم خولی شد همون یک آدم چه دوره نویستان میگیریم اکای پنشیر چوره اخته 600 دوری اکای محمد 5 6 7 اخته اکای 6 800 دوری اکای اسلام 2 اخته شدن رقم 1 22 رقم 2 10 رقم 3 10 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10
رقم 2 با 21 او شاتا برادرم می نیسیم. Dönke. Dönke. No. اکای پانچه چور یک اخته یک 800 داره اکای اسلام دوست اخته اکای مهاجم 5 6 7 اخته 5 900 داره کسی میزنه از 1800 او شاشرونه Ne panşerim ne bileyim. مافیا مالیم لبا جونی مالیم گوزان شوگیر Saçkaya paylaşıldı bu güzel lan. میبریم برادرم بلون کد مانا رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 21 رقم 6 12 رقم 7 21 رقم 4 با 22 شاته شد من ایسیم برادرم میبریم برادرم برادرم همی اکه اکبر دخواه یکم شیرو نه یا یوردام کنه خواه همی سیتواتsia از هرش غال ده برادرو یا سما نیم سما چند سمی که میتونه که شما رو مجبورن که شما 10,000 و 5,000 رو خالی کنید چند قاعده سونی بین همه قای یوردام کنید این مرده یکه همه خشیده چکو میکنی شیر نه نه تو اکای که محمد سخواه کنیم جا چند قمینوز کنه پلون مال گیرم روی کل مانگ برده یا که خودت میپاته اوسون Panşer çok yakın. Namacın söyleyeyim ben beni toplartasın. یار نیست کنیم گیر روی کشا کنیم گمی نمرو چه اکبر نمرو تنها شیر نه محمد بافتور کن Panşer baktıra. Bunu dikayım bak bir şey sonraki neyse.
Aka Muhammed John Pastorio pas şer na. Aka İslam'a koy Pastorio. Rakam çoğu zaten ha ki abi. Çoğu babası. Bu chis ka diyeceğim. Kim mafya? Rakamı kartan olmuş. ये बात था ज़ुबैरबांगा में की ज़ुबैरबांगा भी अगर बस ज़बला किलो अच्छी चेन्ना माफिया कहाँ है बुशी हुई वाह किसका दी किसको करी پانچه چوریا اخته 3000 دوری محمد جون 5 شب اخته 5000 دوری اکا اسلام دوست اخته اکا جون برادارو کدوم بزن 1800 رقم 1 30 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 رقم 1 و 31 و شاتا شدن برادرم بنویسیم مافیا قدم قربون ol. Yani çok ya. Ben şaşırdım. Alo. Aleyküm assalam. Hı. ठीक है दे iyi var ki hafta hafta kini ne olmuş saat ruğun falan zor da ruğun çalık mı pas mı neyse Ha? Nasıl?
دیپول زدم من دیپول زدم بودی پانشیر زد شروع دوست دفتر شد شروع اکای پانشه چوری اخته چور دو ساعت دوری اکای ماماجون پانش شف اخته چور ساعت دوری اکای اسلون دو سه اخته اکای جون میکشن رقم یک 20 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 رقم 6 با 22 او شاته شدن پنجه چوریا صبر سلام خالی صبر سلام علیکم برادرم و علیکم برادرم خوش آمدین برادرو نمی اکبر دامی وضعیت کان تقلقه خوارچاش خواهد نگذار شروع نار همی برادر ایا یوردام کنیم سوای دستون چیزی می بیان شروع نار مثلا 100 روبل میتونی 50 روبل میتونی 200 روبل میتونی 1000 روبل میتونی همین برادر ایا یوردام کنی شروع نار همین مصیبت در سرش اومدگه شروع نار این مصیبت در سر حالت همومی بیا باید کسگه مورا یوردام میکنه مثلا همه خیلی خداوند با توری کلام میگه بینید برادرو شروع نار از برای الله یوردام کنه شما روی خودتی روی وای نکنه شروع نار از برای الله کنه مثال چند قیم میکنی نمیکنی یک کاری کنه که خطان دونه خدای توری سرتون و هم آدمی که مثال باید یوردامش میکنی برادرها بینه یوردام کنه مثال شروع نار خواهی همین مردک در همین مرد و همین بچه در همین وضعیت غلط در چکو میکنی کی وای نیستاد محمد چه کروی کردم تشیر نر وای پافتاری و پاس چند سه شرافتن داشتشتن دو سکنه گرفتگی ها ختم بوده همش بوده اکا که اینجا نو زیاد دماغ شیر نه یک اکای پانچه شینا چورک اخته سیو شایسا دوری اکای محمد جون 5 6 7 اخته 1000 دوری اکای اسلام 200 اخته شیرنا کس میزه 1800 شد رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 12 رقم 7 10
رقم 4 با 22 شاتا شیرنا. می نویسیم برادر پفتورو پفتور پاستو پاس شیرنا رو می نویسیم. میبریم خاطر بود. اکای پانشیر چور یک اخته چور اشته داری اکای مهاجم پانش شف اخته 100 روبل داری اکای سلون 200 اخته شیرنا. رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 رقم 3 با 21 او شوتا اکای سلوم او شو هردو می نویسیم پفتورو پفتور پاستو پاس شیرنا می نویسیم. Panşer. Ya bir şey. نیست. İslam. اکای محمد پفتوری و پاس شیرنا. ها شاش هفت اکای محمد جون پول می پارتن اکای محمد جون 100 روبل داری شیرنا پول می پارتن. میبریم خاطر وارد. یک لیست. یک لیست. شش هفت. چهار شش هفت. اکای محمد جون خبر میگیریم شیرینا. اکای محمد جون 5 6 7 8 9 9 هردار کس میزنه 1800 رو شو. رقم 1 20 رقم 2 12 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 3 تا توز رقم 7 11 رقم 6 با 3 تا توز Çolyak. hı. کدورا و یک هرتات بپله رقمه نسو 3 رقم گیری چی بپله میبریم برادر رو.
اکای پانشه چوری اگه اخته سی شیسته دوری اکای مهاجم پانشه شف اخته یک دسته دوری اکای اسلام دو سه اخته شنه کس میزن 1800 شو رقم یک 20 رقم دو 22 رقم سه 11 رقم چو 11 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 2 با 22 شات اکسلو می نویسیم برادر پفتور پفتور پستو پس شینار می نویسیم می نویسیم برادرو Uza, kaj slon zadam? Şey. اکای اکبر اکای پانشه چوری یک اخته شیر نال 3000 دوری اکای محمد 5 6 7 اخته 300 روبل دوری اکای اسلام 2 3 اخته شیر نال مردا کسی میزنه 1800 شو رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 12 رقم 6 20 رقم 7 20 یک تا 20 دو تا 20 سه تا 20 یک با پاستا یم پاستا یم پاستا برادرها رقمش 2 رقم 4 رقم 6 رقم 7 وره برادرها رقم 2 4 6 7 Çok da var ha. خدا بشکر رقم 2 4 6 7 وره برادرها می نیسیم خوشمانده وره می نیسیم شروع نه خوشمانده وره هسته می نیسیم سه وره که اسلام برادران می نیسیم شروع نه چون سر کاشش که نمیتونم Sevara.
یک پنج خورده. ده قطعه پس بردارم. یک هشتاد رادیو 400 کس نمیزند 2400 دو شا برادرو. رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 6 21 رقم 7 10 رقم 6 و 21 او شاته شده. من اسم بردارم. چوریا اکای اسلام دو سخته اکای پانشه چور یک اخته دی 400 دوری اکای محمد جون 5 6 7 اخته یک 800 دوری کس میزنه 1800 اوشا. رقم 1 22 رقم 2 17 رقم 3 3 تا توز رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 3 3 تا توز کتی شیری نرو شاتا که سلو چوریاک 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 که پنج یک دیوزی پنج شش هفت دیگه کیس مونه چی میگه کسی؟ اما که دیگه گرفتم اما دردن نبینم درد نیست اکای سلو دیگه چند تا که بوی دادم بس یه توز فرموشید همش گفتت ندارم میبریم برادرم 1 2 3 4 5 6 7 8
کسی اون دو سه اخته اکای پانشه چور یک اخته یک 800 دوری اکای محمد 5 6 7 اخته 900 دوری کسی میزنه 1800 اوشا رقم یک 31 رقم دو 20 رقم سه 20 رقم چهار 20 رقم 5 12 رقم 6 11 رقم 7 20 رقم 1 و 31 اوشا تا شیرینه پردو شد کی گو من ایسیم بارو دارو Alo. من kartları baro daro eyvah şer tutam اکای محمد 5 6 7 اخته 0 0 اکای 5 4 1 اخته 3000 دوری اکای اسلام 3 اخته شیرنا کسی مثلا 1800 باشه رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 12 رقم 6 22 رقم 7 21 رقم 6 با 22 شاته شیرنا می نویسیم بارو دارو WhatsApp bir atfeti çime götürüyor. چی میگم؟ WhatsApp میگه WhatsApp atfeti. واتساپ دا چی؟ Atfeti. Program da ya. زنگ میزنی گاو نمیزنی گوخه اکای محمد 5 6 7 اخته 900 دوری اکای 5 6 4 1 اخته 2 400 دوری اکای اسلام 2 3 اخته اکا جون مکشیم کز 1800 رقم 1 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 1 با 22 این اکای نه چی میگی از این زنگ میزنم Şaşırdım bana bu sesi. کی بارا گفتده؟ Şöyle. بارا گفتده؟ بارا نشده اکای محمد Şöyle. رقم
رقم یک و 22 زدم. پنشیر زده پنشیر کنم روز نبودم هم؟ فرار زدم اونم پنشیر های کردیم اول نویز اکای محمد جان 5 6 7 8 0 0 اکای 5 6 4 1 8 3 6 دوری اکای اسلام 2 3 8 کس میزان 1800 رقم 1 21 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 11 رقم 7 22 رقم 7 و 22 خوش شیرینا می نسیم برادرم جولیاک شاشا توش بوده خیلی زمانشان خیلی جمعه کی شد نمیدونم بوده دواستا باتری نویزی سوزو که وقت ایدو پاست کایسلون پاست وارد دنجه پس نیستن اکای اسلام جون پراسته اگه بیو کارتن گیره همه برادر سلامت باش اکای اسلام جون خداوند نگهبان چرینا تو پگایا یه پراسته اکای پراستوی رقم 2 3 خوله میگیری یا که پول تگذارونم اکا отвечате ки акай простой акай простой рақами 2 3 холе мегири ё ки пул тароӣ кунам насад парсага یه کجایی نویسی اینها سا تو سه بگی ماده ها تمام هش خطرم چرا نایستگیم شد насад این سات سمین هم پیشی مو کلوش کتر بوش کردی 2 3 акай این هم تمام شده کدوم نمیدونم هیچی گفتار نمیدونم سه ساعت دوری روز رقم رو زدم سه ساعت دوری ساعت دوری اکای محمد جان 5 6 7 8 900 دوری اکای 5 6 4 1 8 3000 دوری اکای پراستوی 2 3 8 اکای جان 300 دوری کس میزنه 1800 اوش باشه میبریم برادرم اکای موجود 5 6 7 8 100 دوری اکای 5 6 4 1 8 3000 دوری اکای پراسته 2 3 8 300 دوری نبود دیون بار خوندم برادرم رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5
22 رقم 6 21 رقم 7 10 رقم 5 با 22 او شاتا شیرنا برادرو می نیسین هفتورو پافتور پستو پاس شیرنا می نیسین Człowiek. Syra bili. Rabbine syra bili. برادرو رقم 2 خولیا شیرو نار رقم 2 پاس برادرو رقم 2 خولیا هوشمندا باشم می نیسین شیرو نار رقم 2 خولیا با چاکو 2 آکای پانشیر رقم 5 گیفوز بگیرشن Zakati. Litus kati. Gdzie wyjechał mama? دو سادوری نیسی سیک زران سودان To ulic założył. دوری اوکی راستای سیخته نو اکای پانشیر یک دو چور اخته دی سا دوری اکای محمد پنج شش اف اخته کاشته دوری اکای پراستوی سه اخته نول نولی کسی میزنه 1800 اوش شوه رقم 1 11 رقم 2 11 رقم 3 11 رقم 4 22 رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 رقم 4 با 22 او شاتا شیرنا 4 با 22 می نیسیم باردار پافتورو پافتور پاستو پاس پاس شکلی akaj prostoj pastio paftu Człowiek. akaj prostoj pastio paftu çerna akaj prostoj pasti da efi akaj fatidin diu se ve se akaj ki girtege nemedum pasta prostoj paftore nemedum atam akaj ma ki fatidin bio şaysar gulparta diu se akhta çerna Düse o akacın düse ahtaşerine şaysat partu. O zigab ne sakın.
Akay Fatih John dar ame partin çeke şehri ne? Hangi şeyse. Çekumat bu şeyse. Yak dusa şeysa dori. Akay Fatih din düse akta şeysa dori akay Muhammed Panşa şaf akta saat dori akay panşer diyak du çor akta yak çor akta sev sesa dori. Kaseme zana azor haşta doşo. Rakami yak. Da. Rakami du. Da. Rakami se. Duzda. Rakami çor. Bistiyak. Rakami pan. Yozda. Rakami şaş. Bistiyak. Rakami haft. Bistiyak. Rakami çor şaşı haf. Var ay barodaro. Xo'ishmondoy var Hasan 100 rubli. پنج برا سه پنج برادر همه اکه اکبر خیلی خواهرچه های گذشتگه شیروی نار یا دستگیری کنه اگون چی یوردان کنه شیروی نار همه روز خواهرچه های شایدینی و گذاشت هوای بفکن توجیکستان روی میکنن یا اون چی مثال ayda Sombiya yagum yordam az baroy Allah kine zuruş naraso da khayam bacha haya yordam kine az baroy Allah ki chance metone am ke yordam kine baro doro akay Fathiddin diu se tavara metrori akay Fathiddin Saymumi diu se vara metrori o şaysa dori akajon 1200 دیگه میپارتیم یک پست sevdi vara 5 vara çor vara da okey برادر رقم یک خوله شیرین نار Akay Fathiddin değilse var adı var yakacın nol. Akay Panşer çor davara şerna sevse sadori akay Muhammed şaşraf var adı panca var adı vardin nol enkatixtam akay. Vardar rakam yak da xoşman esam yak gir. Yakam girim akay. Sadi دیگه می پارتیم yakam girim akay Muhammed. Akay Fathiddin. मैं प्रेम बारूदर खाता रहा kaçtım bakayım ki Fatih'in kaçtım. Onu çektim o dakika tamam. Akay Fatih'in jo. Akacun vay akıya kayfiyat işte hava akay Fatih'in jo.
Hatta şeyine bak gülmek hiç gelirse sarılsman isim şeyine. Ne tür sarılsmayı ne mu sarılsmayı. Sonra durum nakşı. Bugün de şey sakın ne deneyeceğim. Bulabım da ne oldu. Aman ekşim, ben de bir şey. Ne kuş okuyor. Bugün Cemal on kalbim olduğuna şey. Anladım ben hakikat. Beni çineme şoku. Ne de şey sadora kım misora kamus nesege çoraya diyak disaya panşa şaf akay Muhammed'a. Diyak disaya akay Fatih'ine çor akay Hadi panşa. ciddi. Ciddi sapın jom bay bunu ben sar ne de. Bunda suaçam anı. Barolo katem ekşim tomalim umadan amalin dasti çavraflı ya. Rakamı yak. 22. Rakamı 2. Da. Rakamı 3. 21. Rakamı 2. 21. Rakamı 5. 20. Rakamı 6. 22. Rakamı 7. Da. Rakamı yakuşaş bovara baroları. Ancak zor ilon kadi. Hiç yalan kadar yine usul yalan şimdi. Barodaro 5000 bir giriş bir bazı dini mazuri var aşağı şirina. Ben sabahımız kuşoldum ben. Çaldı var. Kadın var. Şaşı yak varardı. Bir sürü.
چور بارا اکای پنشیر 800 دوری اکای فادین سه دیوارا گریشه نه 5000 دیگه پارتو بچه اوچا سیودو var akay fakidin. دامجم کی دامجم اکای مافیا Panca gir Muhammed Can. Siyudu fakidin pedro. Dasti çap yapalım bu okuyun. کابینت گیتلر Dasti çap. Muhammed Şölyef hafta gir. نه خواستم بودشی یادم بوده Kaç divan alayım Türkçe patoktan şap. چی 5000 می پارتو اکای محمد اون اکای محمد جون ختم چک پارتو شیرینه Kaçtan iqatat diye bağırdı. Vali mekasem pava pulşa girem. Badi kadın bitkizadi ba pistol toğuli altı bana güveke yapılı okreşi. Bir pula girem baço. اکای سایمومین ای اکای سایمین نولیم 200 تورا تروره گکر Ha yazıyor lan rahatladım ya. اومد اکا Katısı. Bu işte pardon peşin. مرادارو رقم یک ده خوشمان نیست نه کی میرا 3000 کتی رقم هشته نه مرادارو رقم 7 ده خوشمان نیست ده ببینیم از رقم محمد هم Tamam. Kalkarat. رقم محمد کنیم رقم محمد ششش وارد بودن Ha. 5 وارد رو 7 Hafta. شده Hafta dur bu da gibi. خوب تگلیسته Hafta ne ha. Hafta bir olacak. کنی Ne yok. وارد گفتگی Baba onun var da hava pancıgı bu hafşan bu. اکای محمد جان هفت هم بگیری یا که 5 وارد کدومش هم ادرور یکم Harcı boşa harcı. اکای محمد اکای دامک بر چفته باشد وای 5000 میپرد یا Hangi şaşı hafta gir ama şöyle yok. Yataş var ay. Ha? پنج شش هفت هم شایم
Tamam aka haftam açtım. Sana çam taşı yapıyor. Hı? Şunsa hazır. Me bre barodaro kartara. बारोदारो का सिमेजाना 16000 बारोदारो विग्रिशा 16000 विग्री 16000 बारोदारो का सिमेजाना हमा दा वायासा खजुन बोशे दायफी 5000 ही करदम ओमा का ओमा tamam Ana kalmaz hasi okey gibi. o kadın daयफी rasa okey kram sekaz bozingaro okey neyse O panşer okey. Ema. Akay Muhammed Efir tepeş ki o he O hani okey Fatih. okey Akay Muhammed Efir hasti tamusho dori boziya Efir tepeş ki Ya okey tamam. ya okey naviz yo ho naviz Akay Muhammed Fatih o he Efir taba peş kama kakit ga akajun Mekşuyum kasme sana 16000 Malima mayo tona brore rakami yak 21 rakami 2 20 rakami 3 10 rakami 4 22 rakami 5 22 rakami 6 20 rakami 7 11 rakami 5 ba 32 o şavata Muhammed Jun 16000 o şavata şerina Hakim malima mayo dna pro rakay Muhammed Jun Malim ilk kapı Hülay Nayran karda O şavaka tiyame zaden mardakan rozibdan iyan zadan tiyan rozi şavaka Men aysin rakamı ro barodarum Çor yak Panşer Vigriş Akay Muhammed Girif Akay Manuçer Xiyakay Manuçer megim tu Bilet çampur Karta iyi rakam ayakacın karta ya mali Zazo deste Simişka puliramiz bu Ona şu an Simişka yam tamam şu diagon sunva ki Simişka xarin Stavol işte bu. 16000 şerinar 16000 vigriş بود محمد با فکرم ایفیره کافو تماشا کردم واسه چی فکرم خودش کیف کرده تماشا کردم واسه دارم
Faktura elan kadan geç kese kartlamak. Barodaro kadami paftora şeroy nar menevsim. Hani şu zaman Muhammed Ömer Zanzan. Hem Muhammed bu işte ama ne sokuyor? Muhammed bu işte. Ha, dur açık bak. Daha. Yine ne bu Muhammed? Olgun şu boyda dinliyoruz. Ne yok hem bu akıl bu. Hem peşke bir fikir ona patadan ayrılır biliyor. Hamile peşten yok kadar. Olgun şu boyda dinliyoruz. Alo. Eu acho da que na metade de FIFA no que na cam. Boyda diyan. De şey de şoki karşıdan var rakam 5 girip istiyordu. Hı hı. Hı hı. Hı hı. Bu me parte. Gab ne sozi na me parte. Mai, mai. Kartı şuradaki topu şuna. Panşaş hafta gir gufta gel. Boyladım bu me parte ta. Barodaroz ne kafam mega tamusho kadam masodan şeroyna. Mega kafa khırım tok mega kayf ya tamushka masodan. Namedan Akay Fatih din. Hasi Akay Fatih din. Rakami değil set ama giriş yerine. Begun rakami değil set akame giri. Değil set şaya karta 300 ruble akacağım. Du karta 600 mişim. Dur se çanta mı geliyor bu? Değil set Akay Fatih din. Akay Fatih John şaysa dediğim mi pat? Adil X ne kadar gelir? Yine mi Fatih yine. Abi hafif ne işte gel. Yine haşa. Va çam pul gufsoda. Değil set gir gufsay marda. Okey. Va pul seko. İnsan gir. Tamam edelim. Akay Fatih din John. Çeka mi partın duru. C'est ça double qui part of them. نوید دستان سه کجا رسه کی اوماسود هم راحت تماشا کرده سمیم دیسه اکبر چوریا کمی گریم 200 روپیه میمونه کن محمد میگیریم 100 روپیش میمونه فتح دین نو Akay Akbar çorya gexta şernar 200 ruble dori. Akay Muhammed Panşaş hafa exta 100 ruble dori. Akay Fathedin 200 exta şernar 9 nurim. Kas emezana azur 800 oşşo.
میبریم بردار خاطر یک دو سه شش هفت شش هفت بردار کس میزنه از او 804 رقم یک 11 رقم دو 12 رقم سه 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 برادر رقم 4 رقم 5 رقم 6 وره 900 روبلی وره شیرینا 4 5 6 خوشماندم می نیستین شیرینا شیر یک پاست برای چی کنم تکی چی می‌گویی؟ بیستم کنم چی دوستم گذار اکای مرگان سادلیف اکای مرگان سادلیف با نام کیه کی شیرینا محمد شریف هفتگی دوستم گذار این اکای محمد جون 800 دیگه میپارتین شیرینا اینو دلوار بوده بر اوز اکا جان جا جو قاید کدام میمونم تو مرگان ماش خدا دو سه بار فهمیدی جانشین اوکی فاتحین دیو سی برادر رقم یک خولی شیروی نار همین مرگان هم که اکا پول گذاشت بود دوستم گذار او گذاشت اکای مرگم دوستم گذار یکا گیر اکای مرگم وره شیرنا یا اکای محمد جان خرد اگریم یا کی آمد اکای فاطمه از میبینم اکای سیمومین اومد شیرنا 0 0 اکای محمد یک خود دگریم اکای مرگان دا اکای محمد بابای مرگان یا دماغ اک صبر میکنی که اکای محمد یک هم گرفت
اوکی برادر کارتا رو میشورم شروع نه چقدر داریم؟ چه باش تلفن و همون قرطه کشیدم دیو خیلی خطا خیلی دارد قرطه کشیده باشی خوب شاید که باید بشید Aka ki jo efir kam aka gvaş şernar sos şidak barodaro. Boş. Serkan. O aka. Sos şidak olna yani baş karmışım. Ne o namundan şu var ama pişmu çıkarım. Güzel onu aka. Babacığım. Hey vay. Ne kantar tilva. Telefon bla knopka parayı khaliç kim mırda kefir. Aysa ab navid karmışım. Kama soz mekim şak şu bab boy mekim. Normal devam et. yani kafamı keşeyim Yok şey kamerada. Sat voice peki. Numara bir şey. Sat voice. Bazıları sat voice lege kamera. Efir nişte kan. اوه صد فویز گاب نه سکن یا مشورم شم رقمی 5 6 7 1 اکای محمد جون فقط 2 3 اکای فتح‌الدین 4 اکای پنچر فقط شیرینو نه ازدواج ساش میکنه شیرینو زمین دا نشه اکای پنچرم خشوریدم پولنی اکای خیلی برادرو کان تربیه اهمیتی کردیم خیلی تلفن همون افیر همون خشید بخشیش من فکر که مالی 5000 اگری خوبی خوردم میبریم برادرو کارتلا 1 2 3 4 5 6 7 2 3 4 7 1 2 3 6 7 برادرو 3 توار بود 4 توار در اومد با ویگریش 5000 شیرین نه برادرو همه تماشا داره اوکی هو نویسی اکای پانچر اکای فتح‌الدین اکای او اکای فتح‌الدین اوشوا اکای سوار محمد اکای محمد نیست چی اکای محمد اگه قبول تماشا کنم یا افین تفش که اکای من نمونی بکنم کسی میزنه 5000 رقمی 1 30
رقم 2 سه تکرار. رقم 3 20. رقم 4 20. رقم 5 22. رقم 6 20. رقم 7 12. رقم 2 با 3 تکرار اوشا. رقم 2 اکای فتح‌الدین. اکای فتح‌الدین خیلی باشن اوشا نیمی سوختگی تا برو واری شیرنا. 4 1 اکای پنشیر. میرسیم برادر رقم رو. من 6 7 فاکتور. Bir pas. اکای فتح‌الدین çok az bir giriş arkadaşı pas کرد اکا. ابوی مرگان دوسه. اکای پنشیر tam çek mi partişir nar. اکای محمد جان ختم چک می پارتی اکای پنشیر. ابوی مرگان دو رو چک. Davne sakar Fatih'in bozi meja kora bin sami gravni kora tinşava. سوم روی کدی کدوم لازمه بینم. ابوی مرگان 1200 دوش. 2000 دوشم. Yine bir kayıt kaçacağım yerine. 1400 دوری. لازمه بینم تا کم لازمه بینم. Abi Tolip ne oldu? Kholi has. کی؟ Abi Tolip. اکای پنچه رقمی 4 یک اخته شیرینار. اون به. اکای پنچه یک 4 اخته شیرینار 600 دوری. اکای محمد 5 6 7 اخته شیرینار 1000 دوری. اکای مرگان 2 3 اخته اکجون 1400 دوری. کسی میزنه 1800 اوش شود. 1800 روی کدی اکا جون 900 سه رقم تامینوز کدوم اکای محمد 100 داشتی 1000. دوره کام خیسو خولی هست اکا ابو طالب جون شری نه روزی میشه خولی شروع. روز یا که بوی مرگنه یا که ایشه باشه مسلمان این روزا خوش نمی اکای سیروش جون شری نه همین خولیش ها همین همت بوزی که اکا جون صدقه سخان تون شیروی نه. مکشم رقم 1 10. رقم 2 22. رقم 3 20. رقم 4 20. رقم 5 11. رقم 6 21. رقم 7 20. برادر رقم 2 با 22 شد.
Ya baka. Rakam 2 با 22 شیرین رو شاتما. الو. نه نمبر واتساپ. ما این دارم میشه. ما. لاب نیست کجوم ما. شو یک نورما بابای مرگان حکای محمد دوست یگیر چوریم دوست هفتو تمام برادرو یک بار پنجشیر نمونیم 100 دوری حکای محمد بابای مرگان دو 600 برادر یا دمام چه که حکای که می پارتم پولشان می کشم خاطرم Gabe se boy mergan. Giriftagim tadise. اینا باردار قارتر مشکیم شروع اینا لازم اینه از دیوات همه دروریم قارتر میبریم باردار قارتر Akay panşer yak çor axta akajon 00 akay Muhammed 56 haf axta 100 dori akajon akay Mergan 2 axta 2600 dori kas mezana 1800 oşa rakami 1 20 rakami 2 20 rakami 3 21 rakami 4 11 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 11 برادرو وارا رقمی 3 و رقمی 6 رقمی 3 رقمی 6 وارا شروع نار هوشمندوی وارا می نیسین 3 و 6 چی؟ Boy mergan diye gir var orada. Girsin. محمد پنجه گیر Yak çora vara girme kayıt var. Bir pançe. پنجه گیر Hakan bilmiyorum. Bardarul vakay Muhammed akay و پانشیر یک 800 می پرته یک 700 اکای محمد می پرته یک 800 اکای وای پانشیر
محمد پانشش اوی میگم چون دوی شده میگم کن سنتوری پنجشیر سومر روی کنم میگم چی میگم؟ سومر روی کنم اوکی میزون میگم نه پنجشیر اوکی اون پانشیر پنجشیر میگه سومر روی کنم اکا محمد جون سومر روی میکنی شش نه وارا اکا لو جونا داریم شیرین نکی چیکار کنیم اکا میرو Kan yapayım bakalım. Ne oldu kaka çıkacağım kına ne olacak? Yapayım afet. Baba ki Muhammed Jun. Bir bakın. Ben burası rakları şimdi ben kahve kaçın. Çek yakın Muhammed Amum şeyler ne kartara ya. Kartara ya da zamin izdivat samekinu şerine. Tamam gelin. Mebrem barudar kartara. Yaklaşsın. Sveta var abdom. Repon double. Seyu şaş. Ulaş. برادر کس میزنه 5800 شود اکای پانچیر چوریا کوار درواری 300 رو بلدوری اکای محمد 57 دوار دوی 6 دوار بود 00 اکای بوی مرگان 3 دوار بود دوار درواری 1700 دوری شیرنه کسی میزنه 5800 شود رقم 1 10 رقم 2 20 رقم 3 12 رقم 4
20. رقم 5 20. رقم 6 22. رقم 7 10. رقم 6 با 22 او شاد آقای محمد جون 5800. Şuraya. Mergan çanta mı oldu? 300. نه بای مرگان 1700 دیگه دوری شیرنا بای مرگان آوازم 2600 داشت بای مرگان شیرنار 2000 پارت افتی دو قارتا گیسیم یک 400 مو یا وره یک 800 زدی یک 800 دی یک 400 سیو دو سال میشه 600 دو بلیت دیگه گرفتی اکا دو بلیت گرفتی شیرنا 2600 میمونه سیو دو سال 600 گرفتی 2600 سه دواره بود ای 2600 یا دو تا واره دروار یا واره 900 روبل بود ای 2600 900 روبل اگه اکا جون 1700 میمونه شیرنا Aka akbarton 300 دیگه میپرتن اکی پانشیر 56. 5 آفرین Rakamı tam gidiyor bak ya. Hani rakamı kadın nasıl atmıyor. Maşer. رقمات همه گیری بوی مرگان صد دیگه اومدن 600 دوری Ova ova. میگیرم میگم Ova. 1100 دیگه Hocam ova میگیرم. وای مرگان 200 اخته کجون 1100 دوری اکای محمد 5 6 7 دروگی 4900 دوری اکای پانچیر چور یک اخته 600 دوری برادرو کسی میزنه 1800 اوششا Nasıl yok çıkı kaldı ki malum buraları yardım. مالیم پول رو بگیر و هم بفتیم 300 روبل پارساگه دم کارتا و بوزی دهین نگاه کارتا ده ما وقتی باتسا با همه دم ندم Satmıyor mu? Ne zaman şöyle? Hayır malum nasıl çıkayım malum şekilde kayboldu. Bu bir gaydı ya. میبریم برادرو برادرو کسی میزنه 1800 شو رقم 1 10 رقم 2 21 رقم 3 21 رقم 4 سه تا دامه اوشا رقم 5 10 رقم 6 22 رقم 7 22 رقم 4 سه تا دامه شیرینار باردارو می نسیم پفتورو پفتور پاستو پاس شیرینار می نسیم میگم Şöyle ya. Böyle وارجون شما دیوار رفتم توی پفتوره بگیرش آکای پانشیر گرفتم بکن 800 دوری 4000 دوری
500 دیگه دوری. همش پول اکای پانچیر یک چور یک اخته شیرنه 1800 دوری. اکای محمد 5 6 7 اخته 4000 دوری. بوی مرگان 2 3 500 دوری. کسی میزنه 1800 دور شد. رقم 1 20. رقم 2 10. رقم 3 11. رقم 4 22. رقم 5 21. رقم 6 20. رقم 7 20. رقم 4 و 22 اشادا. باردار می نیسیم پافتور پاستو پاس می نیسیم شیروی نار. Ya bagi kecil. मैं ब्रेन खाता करता हूँ boy vergan saat kazor meşi Hakan Muhammed sev saat dori Akay ponche 3000 دوری چور یک اختر 5 6 7 حکم محمد 200 بابوی مرگن بابوی مرگن 100 میپارتیم کسی میزنه 1800 شد رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 12 رقم 6 10 رقم 7 11 برادر سه چور وارا خوشماندون 100 روبلی وارا 100 روبلی وارا شروع نه مالشی یا رقم دورون Sınıftı. Sasha Blov, şomali. Sasha'nın sarubli var ametroyu. Vara gidim akay Muhammed. Mala çiğ diye rakam durum. Akay. Hadi yap.
Pancar hafta girdi ya. Değil mi? Vara bu son. Tamam ya bu kadar girdi. Vara bu son. Akay Muhammad 5-6 hafta vara gidume şeri ne? Yok ki pafto ne sak yol ke vara ne disudi. Bir pas. Akay saçka rakam de dan sarubli vara metroyi. Vara ne geçiyor. Girse satmıyorlar bir daha onu. Hani ne kadar çok çıkıyor ki? Akay khudurjon hafta giriftagan ne se rakamat dumbadım vara giriftagan ya rakam de khole akay khudurjon. O hamash vara ya rakam de khole. Ne sarubla okuyordum ha. Akay khudurjon sar parto çeyna. Akay kam bir şey var. Mafya gum dışarı zor ki far. Tansın da. Sesa. Parto şey garam mı kadar? Nahan avlan ne verirse bu akka. Açıyor mu oluyor ama çıkarıyor mu? Bu da bizim yapalım tecrübe. Nahan ne istiyorlar ya? Part of tum ta akay Müslüman zan nazam part of Sudan. Dayfir boşi nazan full ta part of Sudan. Akay khudor ada ki şer na ada ki mardım khtaj da dura. Akay khudor di avara dro gya kajon no ne. Kase mezana 5800 oşiş میشه. Ne bre barlar kart. Akay pançe rakam çor vara bdiya khavara dori 2 saat dori akay Muhammad 5-6 hafta vara dori 4 saat dori boy mergan
سه دوا یکتون مینوس 300 اکای خدایور دی آقا دو 00 کسی میزنه 5800 رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 22 رقم 7 20 رقم 6 با 22 او شاتا شرینا رقم 6 با 22 می نیستیم بارو دو رقم رو چود یک اکه 5 لوچا گولی اچ خلاکی اوچه کش دیما که کی چود یک بوبوی میگم پا بوبوی میگم تاس پروما تاس کایفی بوزا گرفت اکا جون هم boyam tem kanta bak kızı bozgun Hakan Farod se agi ne agi tanka Çek hame parti Hakan Farod Hakan Muhammed gücüzli paftori o pase bacha Mesela Hakan Farod شش برادر رقم دو خولیا شروع نار رقم دو خولیا چگم عمر رقم فرو رقم دو خولیا شروع نار بیام گیم yapalım. Kira akay panşe da. O zakay panşe. Abdünofe mebra akay ki Muhammed bana me Abdünofe ay. رقم دو خوری akay Muhammed diyor ki sonunda tamam. Ya میره به آدم آشه کنه akay Muhammed روی کنه.
Akay pancher yak diyu chor akhta akay yak dusadori akay Muhammad pancha shaf akhta yak sesa dori akay Farhod se akhta akajun nol nole. Kas emezanay 1800 oshova. मैं प्रेम बरदार हूँ خواست میدانه 1800 اوشوا رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 سه تا 10 رقم 5 12 رقم 6 11 رقم 7 11 رقم 3 و 3 تا 10 رقم 4 و 3 تا 10 او شاتا رقم 4 اکی پانچیر یک دو چور پفتور پنج شش هفتگی سه پفتور اکای فارجون چک میپاتیم میبریم برادرو اکای فراد سه اخته 300 دوری اکای محمد 5 6 7 اخته 400 دوری اکای پانشیر 1 2 4 اخته 2100 دوری کس میزنه 1800 و شد رقم 1 21 رقم 2 10 رقم 3 10 خیرش تو دکم همون باید настройка ефект باید 720 дамо качеството рақами 4 31 рақами 5 10 рақами 6 21 рақами 7 20 рақами 4 ба 31 ош шавата برادرم می‌نویسیم پافتورو پافتور پاستو پاس فقط جو نشیده هولیان اقصا اشکا ما جو شد طرف فرار کردیم نه اومدی
Cevap ندادی اکای ساشکا. نه این سوال همه اکای فراد اکای چند پارتیا باز بکن نمیدونم. اکای فراد که پاس کار میگیرینی رقمی سه شو. ساش گرفتگان آخر رقم شش اکای ساشکا بازی دارن. شرینا. میبریم برای دو رقم. یک دو سه چهار. یک دو سه چهار. شش هفت. سه چهار. اکای محمد جان پول میپارتیم اکای محمد. اکای محمد پول میپارتیم. کی yapma yapma. Çocuklar kaçka değil, azim düştü. Ki Saçka, Amiru mola da. Yakın. yakın nerede? Yakın tabrik mekanı da. Yakında tabrik mekanım ta. نول اکای پانچر یک دیو چور اخته یک سه هزار دوری اکای محمد پنج شش و هفت اخته نول نولیم اکای فرهاد سه اخته نول نولیم کسی میزنه 1800 رقم یک 20 رقم دو 20 رقم سه 20 رقم 4 11 رقم 5 11 رقم 6 10 رقم 7 22 رقم 7 و 22 شده اکای محمد پفتور پستو پاس می نیسته شیروی نا یک چور پفتور Lupas. دو پاس اکای ساشکا دیا گیر اکای ساشکا Ama diye nevis. Diye nevis. اکای این 62 300 روبل می پارتیم اکای فرهاد جون نیست دوشه شیرین نا یک و چور شش هفت دو و سه فرهاد خیلی اکای فرهاد جون چک می پارتیم خود Ben bu çek yapardı. اکای این 66 21 بود چند بود؟ Şanslı bir şey. 62 21 چک می پارتیم اکای فرهاد جون بولا تبین دو دیگه نیست دیگه شیر نه همین مو کسی همین مو پراف کسی یکم نیست باشه هواه Bu da farklı şey bu. اون همین فرقی ها نداره اکایو نکی اون مرده گاری Neviste yakın neviste gel kaba. Çizik yakın. پارت اکا جون 300 پارت شیر
میبریم برادر همه پافتوره این نگاه تو کی فرهاد نگاه شروع بنویس کی نویسه bu işte aşırı boyut duya yakar çor yak çor du pas de neyse gel bak diyor farhod neyse Akay Farod ayağım neyse خرد yakın duy sen eski bolu havaya bin diyor pas گفتگی diyor yakın vay neyse gel جون Akay Farhodum da sat kokşeri nar o havay ya kondu konbuzunu kan خود demetim akay Akay Farhodun خود çek mi parti Akay Farhod güzel oldu bu parviz mi ki o akay şahsede bir siyah şahsede bir siyah o zakay vay zadan Muhammed zadan Akay Muhammed zadan Akay Farhodun خطا انتظاریم Akay Farhod Akay Panşer çor yak اختا شرنا دی 400 داری Akay Muhammed Panşer pas kadar bir pas kadar aka baba vaktar ne neyse ki tu binigo kofi khondagi neyse ki otonun çıkardı pas agila ki tele ki fark saçka farkı bir bu gibi bu Saçka amcada saçka şerina Noz mekineki okuyacak çıkok ne mi olacak? Hala şamu am nigo dedim ki içine bir ses var. Saçadan ne bir? Saçadan ne bir? Kaç saçka Saça bulunma ne bir? giriş Saçka serxıda şerina Akay Sonra sonunda bana Farhod söyleyeyim ardına gurudit kadar dilaco işte ki. Saçka bratan bir şey Aynen Sibay Furidum haşsa O sadi دیگه نفریدی اوخی ساشکا نوشیگرید بعد سه بار بازی کنی اوخی ها ساشکا 500 دوری Akay Panşer yak çora ehtay diyor 400 دوری Akay Muhammed Panşer şafa ehtay 900 دوری Akay en şazdı bistiyak E aka faro. Ama bolu vakti ki neyse nigokun. Akay saçka se ehtay 500 دوری Tarifim ardıma garan mekini hem çizgi xıtam didesi baçaj mi xıdı. Dar kore hem kor hem tam spor kadar çizgi ki bu muhavaya rame khune. رقمی یک کس میزن 1800 Ki var farna doğru aka. 20 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 12 رقمی 3 با 22 ساشکا اوشاتا شرنا ساشکا اوشاتا E aka faro. Biyo hami spor izna kıbratan xıdı. Hamı jo yakın navista gider ya ama ardak paska di Ya şu tamam ama kim madem ki bunun neyse az خرش akay Farod ya Ahmet ve Teşerner ay bir xıça aşık ka emun ne aşık Çor yak. Panşa şaf kafto Saçka hafta noşigrid giriftage yok ne naviz Yan paftora aşağısı diyor. Bitsekan paftora. Nare kanali bu kagi Kami bizana Bak boy mete baş kalmış ya Başını var. O şavaşanı bozdu. Ha saçka ne bris ayrıca tarif bekliyor Giriyor teyze Okey ne skolyam koluşam etiyim ne bris ayrıca tarif bekliyor boy dedi ba diga hami Khali çegum taraf kanalına giriyor Mebre barodaro kartara Barodaro yak daman numnavis kunum atel nakchunu panchiraku
Şirako çorya kayan rakammış. Akay Muhammed Paftura. Şef. Hı? Akay Muhammed Paftura. Hadi be etmeyi bilmiyorum. Aracı çoryak po paftora panşa şafamış paftora. İyi. En şastı bistiyak Paftura. Bu çek parti fikrim. Bu. Bu saçka zadam. Çorya ka Paftor ka uşa. Yaku. Çamlı değil mi? Doğru. Sev saçka. Hem Muhammed Boş yavaş. no de. Ya Akay pek saçka ağırım, boş pansa. yavaş. Saat 2000 doğru. Mümkün bir şey. 2000 doğru. Akay en. Sisa akay. Akay sayımın katiki pulu kada. Saçka mon komentare o kıpırnak mı ama kaza uç ne sohi. Ne bak. Bak do kılsan neşan prosta. Rakamı kimyara var zirmişim. Diyorum ben. No. Güzel uğraşsak ki parsta gelmedi. Okay. Akay panşe çorya gakta ya karşıda doğru akay Muhammed panşe şaf akta nol akay saçka se akta 2000 doğru akay en şazdı bisya do akta nol kaseme zana azor açsa do şu akşo digan malim Rusça rakami yak 22 rakami 2 11 rakami 3 10 rakami 4 20 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 و رقمی 5 وارای بارو دارم خوشماندای وارم می نیسن 100 روبلی Hani saçlar bu bırakan oluyor, rakam ekran nariz. Bu oluyor. Hadi kim onu? ساشکا رقمی خود دا وارم ادروین 100 روبلی ساشولی Sağ olsun diyeyim, suat mı? سلام گویی Benim mekşama çıkıyor, bakmam neyim tam dah tarcüman izan. Ben daha bir tarcüman da hiç doğru meşam olmuş da bana. Omega saç nedir omega? سه وار از ساشکا مکی دروم مکی دروم چه که ساشکا هو اکا مهاشا شاف تاکی مجون ها Şahsı dışı bir siyah kakı. Oy. اکا مهاجون چک می پارتن اکا محمد جون Şu hafta bir çoran var ha. چور که Nar iki panşe. اکا پانشه چورا وارا می دورا سات دوری ساشکا سه می دورا هزار و سات دوری اکا این پول می پارتن اکا محمد خولی نیست اکا این 620 همون رقم خودت دان همون رقموش گرفتگی هم شش هفت شد رو بدن اکا کی محمد Ama şu نو نولین اکا این Ama kartı kılıçla durmak kardeş.
Ama durmadı. باز میبینیم اکا چی میگه اکا یعنی هم واردم بدرکی بابا اکا هم ادروم همین رقم خود موندگه پولم میپارتیم پارت بود نول نول اکا این 62 دیه وارد رو اکا جون نول نولیم کی آبا Şahsı bitiyor. Baba. چقدر هفتصد چقدر خطا پارت اکا جون نومی کی کتی اومگه اکا روز که آی من میبینم اکا بوشه میپارت با هم واتساپ بودم اگر نومی رو کتیا بوشه اگر بینی همین نو واتساپ بوده خیلی نمروش انایز بوشه میپارت اکای این 62 رقم دو اخته وارد رو اگی نول نولیم اکای ساشکا 3 وارد رو اگی 1100 دوری اکای محمد 5 وارد 6 7 وارد رو نول نولیم اکای پانشیر رقم یک وارد بود 4 وارد رو 900 دوریم کسی برادرم میزنه 5800 اوش باشه دیگه کنار دیگه پول میپارتیم که به اومده میگم بازم میبینیمش ساش بزنه 800 بگو ایمانیو میبریم برادرون 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 4 5 6 7 برادر کسی میزنه 5800 اوشا رقم 1 30 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 1 بسی اوش شود شیرینم رقم 1 بسی برادرم می نویسین رقم رو شیرین نه Sevgi. سیاگی رکن نه ساکا جو ما میفهمم پا ما پلی میره پارت میکنیم Benim boşa dira boşa. نه اینجا او بودن بچه باشن نمیشه میشه Kon sesat sana kaya sana. چی Ya sana. چی کنم Kon çanzıya mı gel? کن دوز Ben şer çorya. Şazı bu pafto. Amaş pafto. نمیشه زمین این Ama da kızarmış burada dar ateşe başarız. Diyorum puzun akna ademi koruşa. Çünkü de iyiymiş ha. من نپرسم خودش خطا کرده باید دیگه جوایی کنه Böyle sesat sana kaya ve gişadır o aşsat. بگیر شوای کدام کنم شیرم Ya şirket.
Çıkapçı. Ama zaten Halim Abdullayev Fabuki akavul hamı kartı pura. Kime gel? Halim Abdullayev. Aka Alim Abdülay bile chans mı? Bile daka Jun. Va ya kartı ya rakam sesar bul bir giriş hazır açsa da o hama zayn tanek şerini. Hama rakamı hem giriştek şunu var. Cumhuriyet, Şarkı Pastor. Hon şaş. Rakam dik giriştek ne skoş ki? En şarkı bir şey kayku. Haftor neyse. Ama daha kafkura diyor. Aka en bistiyak. Şaslı bistiyak. Çek mi partın şerine? Anki yalvara ya boruzga melon kum. Nada navis kızay polografi. برادرو این همی زکه اکبر که از امجا وای کارسای شیروی نه نمین برادر امیروز خواهرچش دنیا گذشته در غریبی های شیروی نه خویشمانده باشه میسو از برای خدا یگانسمی خیر کنه میسو وای کنه که ممکن خواهرچش وای میبرن توجیکستان ممکن روی میکنن خیر که از برای الله وای کنه میسو با هم دشمون صاحب شام میرسن وای میشه که جونو بینه هم برادر وای کنه همین برادر ده هم بازی ما یا دیگه بازی رو کم کم بازی میکرده که جونو خیلی که برای رنگشون چه کیفیتی بازی تونه میگیره که جونو همین را میدونم کیفیت بازیش هم میگیری خیلی که آدمی های خیلی که حیات های خیلی گودوای گذاشته خواهد چشه که خیلی بینه که میگی مصیبت دبوله سری همه اونا سشیرونه یگون گا مثال از برای الله مثال میتونه داده وای کنشه که جونو O metonistagit başa. Metonistagi. Bulay sabru bulay. Olimjon Nigmatov ki partofda Olimjon Nigmatov Hangi parta ya? O'zbekiston Bakay Parviz Kim Parviz Sesada Akmenin Şastı o Nolim Akay Sashka Ashsad Dori Akay Muhammed var Akay Akbar Uzzad Akay Panşer Zadan 5800 havay zadan 5800 6700 600 دوری اکای محمد چه کدومه ده اکای محمد شیر اینار چه کدومه ده شیر اینار اکای محمد بنام کیه چکش Kaçacak bir parta ya. اکای محمد با چیک پرد اکای محمد جو شیر اینار هستی Şavru şile sergin. Tatlağına bakıyorum o. Pagano ve goda yok ya gitsi bu kaskın. اکای محمد ایفی راستی اکای محمد ایفیرش قفای چی Bulamamış. Rayı karnına geldi. چند قرار کرده اکا جون سرشتی اکای محمد چند قا پارستگی بنامی کیه چک شو پارستگی نیست بفی نه برای دو واتساپ چک شو نا پارستگی مالی گاب نیست شید نه نه Çinese mali yak bay yak akaya baydi kadam akhun da novi gol Bak buram diyeceğim. deroji deni sajda malim jon kuşo ki sahar gora foda foda korus şir Apa toftum Halim Abdullayev Amerika ama parta. Halim Abdullayev kartı böyle mi? ne
Akay Alimcan Abdullah şernatı da kartan nesta şernat çek parsi. Kaya cukayn meknem kolişin mekrem ta. Akay panşet çorya gayxta şernat şaşı saat dori. Akay Muhammadcan panşa şaf ayxta nol nolim. Akay saçka se ayxta 8 saat dori. Akay en şastıdı bisyak dı ayxta nol nolim. Kas emezana hazır 8 saat oşva. Rakami yak 20. Rakami dı 20 dı. Parça karta diki kapına mı geldi? Rakam ise da. Rakam çor. Yozda. Rakam panç. 20. Rakam şaş. 20. Rakam haf. 12. Rakam dö ba 22 en şastı dö 20 ya ha. Numara 2. Akay en şastı 21 şerinar hazır 800 oşuço. Akay kadam çimi gömüyor. Mino cumu. Panşer çoryak sağlıkta. Saç. He saç fin nakı rakam tane istese. Hamaş pastoran peruş. Bir kolu hamaş pastoran. Ya kay Abdülay falan kadar kalim Abdülay. Ne şey kapattın ko. Akıcı kapardı güzel karta komşu sayılmıyor. Ya ne satamam. Hem şuma korumak ne pulu saç emir deneme girdi frep kadam. Saç pulu tiyan hem panşer katin ama akay en bir şaslı bistyak brisoda. Boncu. Çiğge. Hem hadas çekme parta akay saçka. Hem pansadak doşkan pansadak itkay çiğnakı. Mali megamaz megamaz soktan mali. Varı çak mama. Gül da bulu imu. Karta kaçı imu ba imun. Hoş. Ruta safi. Ya ki te ba imun ya ki ma. Akay Muhammed barı çi şerna? Ama ça adamın vurdu sansın ya. Ya na. Güzel. Kanal bu kadar. Akay panşer çoryak ayxtay 500 dori akay Muhammed 5-6 ayxtay 00 akay saçka se ayxtay 500 dori akay en şastıdı 21 2 ayxtay 1500 dori kas emezana 1800 oşo rakam 1 20 rakam 2 31 rakam 3 12 rakam 4 11 rakam 5 20 rakam 6 10 rakam 7 31 Barodaro vara rakam 2 rakam 7 ba 31 Saçka vara saçka Pulu ki barı derajden diyan kalkum rakam ekmufti bro rakı vara kalon meşozi Çok büyük şansı. Ha? Neyse çok büyük olsun. Kya? Ki Gelme gelme bir dağınık ne Kartasos kullanıyor. kafum Ne gelme orta tamam kullanıyor kapıştı. Hani ismeran zani padar toros memonun family marg bla Kerim daha Va dağınık. numero tabete padar ihtirama la efirayda ohi Ne gelme zaten Ha, gola Kur'an'da- tamam gongu ya firay.
Kerim de siyapat kumtakesi kordi kıta kıta moja doğru vardım. دهانی خوار چاد گم اترا که Çormuş gün o. مادری ترا ما Başı گم bozuyor devam ti. و کونی و چاد گم ترا Diyor ki siyapata kafama siyah dadası. نه نومروش همه گیستین چه؟ Meğerine nameta o taşa gün sahada kuşuşa mı yapıyorum ki siyah çöğüm. سر بودن سشه گندم ساش آوار آمد ره فیلم فیلم نکی سوار آمد ره سبحان الله بینا کو و خواهد شهر اینار واقعی پانشیر خواهی مرغا بی بلد نخو بلد سیمیا چی میرسی گو خوی پدری ترا خار گویا گو گاب دوریز اینا واتساپ مگیره اینا دام جا واتساپ دو بیو کتی مردک بارین چاق چاق گم میرن رو پارو کتی گاب میزنم سه وارا گفتم ساشکا شهر اینا 500 دوری 400 دیگه پارت اینا سه وارا گفتم ماشه میگم ماشه خودت مدارش یعنی من شش پاس در وارا هفت داره Şaşaki da giyi yak şey şaşlık takdim kanal şimdi. Akayan en şahsıda bistiyak şerina Şaşaki da bu. شش اختای بچه ها چا اینا 100 مینوس میکنیم 600 داری تو سخان که فقط Boli varış da gel. Şaşaki da gel. اونجا کی وارد ساشکا 400 پارتو شیرنا ای بعدی بازی میپارتم میخوام میپارتم ای بعد دیوارا میگیرم اگه بعد دیوارا اگه کتیا براتو نکنین جنگ خوی ماش موچی گناه که خدا ببخشد نه بایی Ama moçi gün oldu با abi. مومای موچی گناه داره ساشکا ساشکا Bir ara ki siyah paşa girin kafamda. Bunun bina ofi. Abi zaten siyah pagama o çagoyu ba. یک پنج Çok وارا tagam sahada daha hani otar megam olmadı. Numarımda zamzam. یار من دیگه کسا گسه دار ساشکا میگه نکنه میگه Bir o ara bina ki. نه سودم شو منسودم Nigoko. Saşa se vara, panşer yakı çor vara. bu pakay panşe یک چور نیست Bu hafta panşer یک yakı چور çor واره vara. برادر رقمی 5 خولیه Şaşa 5 هم پس کرده گرفتم او اکای کی Halim Abdullayev çor. 5 اگیر چور اکای چور گرفتم. پانشیر شیرینه رقمی 5 خولیه شیرینه İşte var. Rakamı yakı panşer. ساشکا تو 400 پارتو کی تو تروینا کی نمیکشون شیرینه کارترا İşte panş xolyay. او Yine vara aygune ki işte ha. Yakı panş xolyay gu işte var. 5 اکای علی دا بتی خود تو چیکو شما بخریش سهر میشه اکای علی چند قدوش روی که 1200 Faydalı ki balay. Ya varam ediliyor ki. وینو نویستا کو Durum o şey bu neyse. Kadar öyle hala bana kolay mı ki? Hep benaviz bu arka soğuz kışık kartara. Bir kadınmış ki Kur'an'daki namicisi همه خیلی بوکی کسی اپت هبیار بینم که در میکافون در پیش میمونم کدامش که باشه لوبوی خیلی گپ بچه توشکش اکاودانا نمرو بدونم زن لوبوی جو میخیریم گابون چی خیلی محفوظ بودی اومدی کل تاکیز که بودی که جمع چیز نیست که مو odama که پشت اکران گاو میزنن کو اینم خالی odama boyu خیلی خیلی آدم کسی اپت هبیار مردا کافنا در پیش میمونه بین خونش چخیری میروه İki arkadaşlar John raporu bakar istiyor çi ما آتش اختیارم پنجا نویسته panca soru کی؟ istiyor ما آقای پنجا نویسته یا کی پنجا بگه Telegraf mi aka kaç malim John گیزنگی Vay چه be پنجا akıl şey şumun nakine hama tamam şu duru Rost کجا وقتی که در اوچالی دیدلک اوتش هم میگون با اوچش هم میگون گوداش هم میگون خواهش هم میگون که تمام چیزی بدگیش هم میگون Şef orum همین موش اشتگی هم میگون کده چطور نیستی orum şef
5500 اکا فستیوال 5 اکا علی گرفتگه از خولی میشم میتیم تاکا فستیوال روز یا جو خیر کنم فستیوال 5000 روز یا اکا فستیوال میتیم گاب دوری بیو واتساپ دا نویس گوفی همه گارنی اکا اکا چینو چی بود اکا علی آخه مردک نیستن خواهی زروی پشت اکران اکا علی اکا علی رقم 5 برات رو آدم رقم 5 برات رو 300 دوری اکا اکای 5 چور یک وارد رو آدم چور یک وارد رو آدم اکا جون 4700 دوری شیرینه اکای محمد 6 وارده پس 7 وارده 5 6 پس کردم اکای ساشکا 400 پارتو شیر نه ساشکا اکخته با دیوناگی نزن 400 پارتو 5 اکای علیم داده بودن 6 اکای کیره 600 دورا توش دواره یا ساشکا 400 می پارتوی تموم با هوی میکنیم شا ساشکا ها ساشکا شیر نه چی نیسته؟ بایدتون دیونه نگود و در بوزی نه آخی و در بوزی نمیشه کیفیتش دهنگ باید ده ساشکا مردک شا ما دوباره در رقم هفت اکای 5 جون هفت یا پوی مایده چه رفته یو چشمی مخیلش میبریم برادرم ساشکا 400 پارتو کی نمیکشم اکای پانشیر چور یک وار دواری 3700 دوری اکای محمد 7 دواره اکا جون 00 اکای ساشکا 3 دواره مینوسی 400 و 400 پارتو 00 میکنیم اکای ان 62 21 رقم 2 دواره 6 وار دواری اکا 600 دوری اکای علیم 5 وار دواری شیرنا 300 دوری کسی میزنه 5 دور 800 دور شوا ما بینم پولی ساشکا اومده ساش شیر نه پارت اوخی ساش مردک شا ما بیش نگیریم چوک نمیخوای باور نکنیم اوشا کمیزانم گاب نیسای رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 31 رقم 6 20 رقم 7 22 رقم 5 بس رقم 5 20 تا ما 31 گوسدم انا که واره شد برادرو بو رقم 1 بو رقم 7 واره برادر رقم 5 امو شون خیرش ده 21 امو 31 گفتیم انا خوشرو تماشا کنی بو اکا علیم نگو که فریب کردیم انا برادر خویشمانده واره شیرینا 2900 برادرو tutto شیرینا 2900 واره خویشمانده می نیسیم خویشمانده واره می نیسیم برادرو محمد هستی همیجا یا الله اکا علیم بگی واره مایل اکا نواز لیاگم واره خولی باشم میگیرم تا 2900 اکا علیم جون 2600 میپارتیم اکا
Aka Halim Can duy şahsa ne parti? Çok az. konuşuyor. Çoruşa Şakir Muhammed'cum. Var agirim çoruşa Şakir Muhammed. İris mi ki Şakir Muhammed? Doğru onu bara doğru. Aka Muhammed Can 5800. Du şaş past. Şaşırı bir şey yap. Gab ne Şakir Can? Sevarak sevar. Doğru şahsa Aka Onuncu. Duy nefsar Aka Halim boş mu? Aka bakayım. Oly akar ki sevar ya ramat. Mardumi bozingara var fahir kinem kadromiş ki pas mekinaka bu munda göç amura kamura elon mekinem şumura metiyemaka. Sevdim onu. Sera vara, sera makran. Herkesi. İşte var. Parti şu Muhammed Begüm Akkuş bile geldi hatta. Şuradayız. Ali milyon dolar şahit milyon. Kime gel? Olayım. De azor şahsa Roma Aka Halim. İstihara sera bilgilemiş. Aynen mi diyor? Aka Kesteva rakam sergilim tavarada. Aka en şahsı bir şahsa yaparsın. Ne olur? Okey, rakam ise şaşkan ise ha? Ne? Kesteva. Hala da prosede de hazır saat duruyor. Hangi Ali mi ya? Oo. Yatamıyor. Bana da rakam yak khule rakam yak. Yarmez dur. Rakam 2. Şey girse yani. Rakam 2 khule şeroin na 2000 sadi var ya. Şimdi kaç soru kartada? Ya kartı digaş mümkün. Bununla ne kaçmışım? Kaş ona bir soku panç kazda kaş. Şaşka. Kasan şaş kasan kaş. Yataş pasta. Yan paş ama. Kaçmadım. Panco hafta. Panco şaşak git oraya gel. Ha? Şaşak pul sana parti. Bilmem şaşa gavmedim. Cumhur şaşa ki pas kaş. Çor şaş vay do çor kazda kaçmaka. Bak hasan ap vay nakat ko. Ha panşerine girip lan. Çoğu şaş böyle az pas kalayım. Normal parayla mı gidiyor? Çantası, çorkası. Özbekistan. Rakam yakış var ya siyo saat doğru. Sokmuşum almışım. Ben puan vereyim sana. Rakam yaka. Fahmedim akacağım. Rakam Muhammed rakamış hafta ya. Nolim. Rakam panşe rakam yak davar siyo hafsa doğru. Rakam Muhammed rakam hafta davar nolim. Rakam festival rakam seyad rovaragi di saat doğru. Rakam alim panca var rovaragi nolim. Bakalım kimi görüyorsun? Kas mezana barodaro 2 rakam romagan 10,000
Oşşava şerin. Maslahatın hakkını ben kartlaşın diye maslahatın bezirmiş. Hani toz kartlaşım. Bu parça maslahatın hakkını merhaba papalarına merhaba. Bardara dara papalonu trakya ki ma bu jehmit mi kartar şuridi mi kaşınca da. Bu ikiniz de sağır kadın tamam. Papalonu ton tamam inşallah. Memur. Akay panşer. Neyse ta udali nak şer nar ki spanda am khalda me galti şer na. Khud bakhud. Bak çi pan bakalım. Kartlar bak pul. Ya kalktı. Sev pancan ya kalktı sev pan. Baktım kalamış ki. Şimdi Bak falan vereyim okey. Yakı pancan. Kapalı. Me brem barudaro. Yak se panc haf. Yak se panc haf. Yak se panc haf. Yak du se çor panc şaş haş nı. Se rakam ki pasta. Dahini mi olmuş o? Barudaro kas hemezana dahini mazor kas yapıyoruz hoşço. Kas hemezana dahini mazor hoşço. Barudaro mekşon kartara. Uç masliyato tompuk. Hama okey neyse. Yo ho. Çor kası. Ne neyse barudaro. Ho. Çor kas. Barudaro vakt tanım egrem çor kas. Ho neyse tamam okey. Ya kasi diga. Du kasi diga. Okey. Akai alim. Okey ne isma huy mekinu. Okey. Rakami yak. Kas ne zaman dahini mazo. Bistiyak. Rakami se. Da. Rakami pan. Da. Rakami haft. 22. Rakami haft ba 22 o şavata şerinar. Bardarom meneysin. Rakami haft ba 22 za. Bu şaşama da gir. Şahsını ihtiyar. Şahsı bistek dü şaş. Çok yak panşe. Çor yak panşer. Barodaro binemar kadın rakamı havaya banayse. Saçka çok. Saçka çora gir. Ama festival sev panç. Sev panç haste var. Okay, saçka çora giriftaganı Rakami hafta da pancan. geliyor. Rakami haft barodaro. Rakami haft. Pancaki girif. Panç sev panç haste var. Girifka akıl haste var. Saçka rakami hafta munda gel sıradan ne bil. Kaysa ki rakami hafta munda gel sıradan ne bil giriften bir şey. Barodaro rakami haft mudaga tamam şerino. Şaştım rakami hafta saçkadan ne bil. Saçka da. Sapatın da hünkâr katım şey. Ne katı? Açık. Katı Muhammed. Selamünaleyküm. Da hünkâr katım. Haklı çok. Ne olur şuna gelemek böyle. Böyle de geç pulma partına git partına. Saçka pul partakay saçka.
Akay Saçka pul میپردیم Akay Saçka Saçka رقم 7 رسید دیگه معلم دهونی مزو پول معلم اوه به تصمیشو خودت گیر خوش بکشم دیگه داشت حتی گیر نه دوستش چیزی بگم پارت mı داریم ki? مودا روزی خیلی کت خیلی خوش کن چی میگم پناهتون وقتا اکالیم جو شما دی شیر نه در پناه خدا شیر نه تو پگه اکا جون همین وقت سیلکا پارتی واتساپ بود باش دمجا هسته اکا واتساپ اون 982 شاید سبچین روی کشیر نه پگه سیلکا میپارتم خوی رو بوزی میکنیم پاکو نوارگود بگیرم بشه او پگه نواگود نگیگرامش شیر روی نه وای اون کانال Arkada da. میتونم میتونم Hakikaten öyle oldu. Telefonu evlere boyuna bin çıkar beşe oldu. şimdi kase güzel ko Kartı tamam cebinde sarı işte boyuna bak şu yüzden bulan. رقم هفت کیه؟ Rakam ya Saşa. ساشا 700 پارتا 400 قرضداری 300 و اخی نه پارسی هم ساشا Hakikaten Saşa hem dar al kine vakti başvuran gireyim. Çakçak ham kineyim. Bami her kolu ikineyken vakti başvuran çina kineyim. اکای پانشی دو ایسار نیستم نمونه Başvuran kış şiş diyem. Zame şıkar ki ordik borca nuam. اکای پانشی چور یک ہے Ha? اکای پانشی شش یک ہے اکای خیستیار چنده؟ Orada betim aysar yolda. پانچ Anşe çor yakay. خیستیار 35 ہے O. Şastırdı bisya dıvı şaşay. 62 21 دو شش Hasta var sevu panca. دیدم ساشکا ها Haf. ساشکا پول میپارتین ساشکا خیستیار 200 دورم Akay 621 600 partov nolim Akay Saşka çeka parto şedina tez kişerina یونه مون توه همون کارتا بریم با همین تست زیاد نه مردم هم خود در پروس از کیفی پوزیشونه کیف کار سودی اما زیاد خنک میشه هم وای میشه تیر میشه Şam bozun ondan onu saçmın. Bu yakının oylarda bir saçmalık mı? Kıta kartarlar. Akay şahsı bir sene bakdı kovum bunu Ne lazım? Ama ikonlara kersalar sinirli. Pakam korboşa ne uygu Ne daha mı görü kadını? Çünkü kadın ki Paga savdu paga ekli Fuarda da yok yani. Fakat tu adı da bir badia bir tanı memur abi. Ama olmuş. Ser hafsat batov Nol nolim Saçka haftayam Saçka Akay saçka rakami hafta ekhtar nol nolim Akay şazdı bisyak du şaş ekhtar nol nolim Akay xestivar sev panj ekhtar eknim azor dori Akay panşer çorya ekhtar sev saat dori Kasem ezana azor 800 oşa Rakami yak Si Rakami 2 11 Rakami 3 20 Rakami 4 20 Rakami 5 12 Rakami 6 11 Rakami 7 11 Rakami 1 basi osh shavata sherina برادرم نسیم پفتارو پفتار پاستا پاستو جیکی مو
اگه توجیک مو بوی بافر گوید اگه کار میره توجیک مو خی توجیک شری نه توجیک برادر سه پنج پافتور اکای خستیوار چور یک پافتور امی شاهزاده 21 ناموش پافتور کده گه این رقم شدیم پافتور ایگو کنی پافتور 600 به پارتن 62 21 شرینار 180 300 400 400 اکای خستیوار 35 پافتور هم 100 دوری اکای 62 21 Saç hafta paftora saç kıran. Yaran izatlaşlar. Saç ka rakam yak basi za şerina u 400 pul qarz بود 300 روزی هفته گرفتی کو بوی دادین همی بود روزی هفته میگیری پافتوریو که پاستا Dirk. شما شرنا یکو وجود Gap ya ki kanını şahsıyız. کوخی مثلا یکو وجود دیگه نشده سر پارتو تا کارتای شما دا چیوا کن؟ Aşkım telefon gum kagiye ne yapacağız şimdi? Jasmine boruna. Saçayla kakaymadan oğul ha mazil lan ekran var. Çok ekran var. Dönüşüz. Tek şkomaya. Sıkıntı. Hadi gel. Hadi zararda gülüyor. Akay ki şahsı çıktı. Şahsı bize kurdu. Asla. Como deve ser o bem, Faço as coisas da Pascal. خیر روزگار توقعت که سازگاه یکی اگون که تلفن میخواد تا خود در دراز نمی خیلی شازه بیشتر یکی بان خوگیت کرد و یه خپل مپارتو محکم کرد چی کارتم که یا مولوان من Siz cümle giriş tabi. Neyse ki bizim ona değil. Ama o bizi khayı. Vay khon komentarya. ولی اون کارت دینا باید شوخی کار سو جان که اکای پانچه اکای پانچه رو بود بچه ها شوخی دارن اکای پانچه خبیر نشه و که برامون خلق نیم زکیت که این تمایی بودایده بود سوار کشوی بشیم جناب امره یا بسیون دیگه پولی با چون همشه پرا تو دام دادم نشه خون میرم یا بکنی رئیس کلام
چی یالا میبینی کالای اکو آرمالات چی نفهمیدم Saçma ama loud sen ne falan şeyini var. Vurdum onu. Yesi mas sonlara konulara gitmiş. Şey saçma ama loud sen ne falan şeyini var. Ki kamera zaman da sen ne uğraşıyorsun? Открытие маканя главное. Волга, гонки, сайн. Чиё не прикольно, тхириши. Oku rakamı mondagi aka gücü sarkının şeyini aka saçka naistagi khuna kayıp nekno. Nigama khitoy naist istem. Pas hafta kınca. Ve çanta siyasete çıkın bu kadar anlaşıldık. Hiç kim olmadı. Akay panşeco yagam kasna uçkali kine. Khair khish kine. Hiç kim ki? Ki ya kasmara ura kazan sadan bro. WhatsApp yazan ne rahat bu. Ya payın dilgah nasıl mekşim. Jak dama kakaj şahsızı biz jak disi odamın bratina. Ne mega on kartı digamu. Na dorem diga karta hakam kartara bayağı azoy bododan bunu. Harta dişan besti tem tameton parsa. Eyvallah. Matonis. Na dorum akaya gidi karta na dorum şerina. Karton ham mazabla kiro açıga ya hami mundage tamam. Meşe kan invakna asmi tu minus mekinmişa. Kelam meşe şey. Ha? Xudaya olma. Şike var da. Akay xudaya xuşuma dişerina. Rakam diyu şaş haf qolay akay. Agane khaz zakashtan gir Tojikistan arten bometi. Hafta da akay xudayo. رقم 6 خله برادر و رقم 6 برادر یکم دست سیلگن مردم زن و بفکر میزنیم دیگه Oya da dest geri naşava xome. یا دو دست سیلگن زنن کیفاتون گیری فستیوال میگه ششنبه کی کارتای ما دو پاتو کارتای ما دو ای وای شوخی کارتا اکای کی پانشه Ki roz bujik panaşın. ne oldu bu sudan kim kar davak mega brim va akay festival şaş akay şazlı bistek haf akay xudoyo akay xudoyo haft akay xudoyo çek mi parti akay xudoyo Bir yakın bir tatlı naşava xome.
Akay xudayar 72 اخته 00 akay خسته 635 اخته شیرنا 600 دوری akay پانشیر چور یک اخته 4300 دوری کسی میزنه 1800 آشا خون باید ساشکه جواب شده ساشکه باشکه اون سک دیونه گرده گه چکره گه میبریم برادر قطره یک دو سه چهار یک دو سه شش هفت یک دو پنج شش هفت برادر کسی میزنه 1800 باشه رقم یک 21 رقم دو 21 رقم سه 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 10 رقم 7 11 رقم 4 با 22 اش شاته شیرنا این واسه بیستاش میگه واسه مدیم رنگ پای کردن مو واتسه به هوه دور موچی شکل پاکه نیده واسه و هم خیپارتو واتسه دونه پارتگی پانشین چوریا ساشکا نمره هم خزان های جاگی نبیرات که خودش می برویا استیوان 35 پاستور تطور شما خنام چوریا تو یک پون کارته 35 شد یک چور و یک سه و پنج اکای خدایا پافتوری اکای خدایو اکای خدایا هستی فیردم اکای خدایو اکای خدایو راستی فیرد اکای خدایو برادر همی کن وفکرم اخرون دست همه زنیم تمام باشه رو اینا هیچ کی نیست چند خرد خوله سه تا یه مخیب همیشه کاشتش دو برادر بختم هیچ کی نمون یه میستاشیت واتساپ شدوری زنگ مالی نمروی ساشکا را ندارم واتساپ شش رو اینا تینکا تیتی شش هفت اگه مالی که کمه پارتیم شیرنا دوی پانچه شش هفت تینکا تیجه دو برادر همه اخرون دست میزنیم شیرنا
шабахар мекунем, яки саҳар барвақт хезем, пага нови год, пад нови год мезанем бародаро, ай барвақтӣ. Вай барвақти сар мекунем. Акай панҷшер. Акай панҷшер 4-1-2 айхта акаҷун 5-2 дори. Акай хастевар 3-5 айхта 0-0. Акай тринка теҷи 6-7 айхта шерна. Чекта мебинем аз шерна. Кани омада наомада. Бародар ҳозир мебинем. 600 ба фикрам айхта яка. Айхта бошад ками яка тринка теҷи. Не инҷа 600 омадаги намеки. 600. Не инҷа 600 омадаги шерина. Рафт малин. Айхта чи тринка теҷи 0-0. Бародаро каси мезана 1800 оша. Рақами 1 22. Рақами 2 10. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 21. Рақами 6 10. Рақами 7 22. Бародаро рақами 1 ва рақами 7 вара широна. Хоҳишмандои вара боша марҳамат медурӯем. Ҳамин варара мезанем хайри хиш мекунем. Хоҳишмандои вара ҳаста широна. Хоҳишмандои вара набоша мекашем. Панҷшер медрори ягон рақам так тринка теҷи ягон рақам та медрори. Акай панҷшер рақами худ кати рақами акай тринка теҷи. Шер нармедро ё ки ҳар дада кашем қартара. Панҷшер ҳасти эфирда тринка теҷи ҳасти? Оя не шерна не. Тамом ага не ҳамин ҳар дада мекашем як ҳафта. Мебрем бародаро. Нагӯй он кас чек омад бо шармандаши. Тамом акаҷон мекашем. 1 7 1 7 1 2 3 4 5 10 11 12 13 14 15. 5 та рақами паста қартош. Рақами 1 11. Рақами 7 20. Рақами 7 ошота такай тринка теҷи 1800 дори. Бародаро менависем да вай менависем аматон боқимондо дар панои худо чӣ бобаст менем. Акай сашка одамам кама шерна бо саҳар барвақт паднои год эфира сар метем бачаоча. Ҳама каса дар панои худо чӣ гапу чабасе ватсапда шерои нар вай мекем оиси сокито. Акай яҳё наомад ку. Ва алейкум ассалом акай яҳёҷон хуш омадӣ акай яҳё. Хуш омадӣ шерина. Муаллим созӣ? Меша шукр ака шукри Аллоҳ ака гаштем. Сози хубе ака саматиё хуб тен? Тена бораси дем. Хоб буди чи ака яҳёҷон? Саматиё хуб тен?
Malum kaş malumadı. Malum camış kadi yo sarış kadi. Aka camış karsadım aka ya yo John guftem aka oda ne sayay kine paga padno god va guftem barvaq sartim. Padno god mardum bir sonra tamam başım devam ekran bachoy yoru bardaru paga barvaq vakem sen rahma dar taver yay ilk giton maha baxdur raftum دیگه تهران ساز کنک گفت ندارم اکای ساشا تو دیگه یوخی ما چقدر ترا کجا تا تعریف کنم اخشیری نه مایگام نیست همه ده خوبی خوش Ama soruyu ne alayım? Sumi mara akay panşer John ta WhatsApp men esen şernar akay Yahyo John şernar paga zan kho paga şernar poli padno igot şernar ba silkan partim ta bu dalşim iso dalokay ma hiç go qarz toqyomad na barun tembuli kanal yoqagya yapın Ama akbara buraya ne oldu? aka Yahyo John neme akbar budku bozi mekad havay خواهرچش ایدینو گذاشته هوا کم تا یوردان گفتادن باز اینم کسی ده افیرا سه برادرها همون بچه را یا یوردان میکده خوب میشه چی روی نبو هوا از نه اومه همه کانالو و خیلی وضعیت چی بکن تا واز بینه خواهرچش بالیسا وردان رسیه و همش جواد خواهرچش خیلی میسا ایدینو گذاشته هوا یوردان طلب که خیلی کدوم اونای دست من اومد مایه باید یه میسا کدوم اومد کدومو خیلی باشم میسال یکم تا تونه میسال یوردان کنی واتساپ ما دانایسه نمروش هم میتونم بخطون چاق چاق کنی کتیش بسیار التماس کارسو دایده مازیتش بیزه بیباده بافکرم واتساپ ما دانایسه من نمروش هم میگیرم کدوم ایمیل ما دانایسه من نمروش هم میتونم خطون چاق چاق کنی شیرونا کتیش وقتی ما در پانوی خدا نگابون تون شیروی نار سولوی ناو کتی خای آخر مانا وشه خاص سولوی ناو اکن ناو می اومد اگیش کتی اک سولوی ناوی خالی جاش نگیرد اگیش کتی نه شیروی نار پاگا ساعتی 10 ماسکو سال میتیم 10 هم راسیا سال میتیم 12 تاجیکستان کسی تاجیکستان باشد 12 تاجیکستان شیروی ناو افیر سال میتیم سیلکا میپارتیم دوا ساش کتی دا عدل نا دوشی دوا خیر برات الخه چی گپ چه واسه دا واتساپ موندکشه برادرو ور میکنیم akbar budku Abu Bakr ne akaya hücum akbar banome akbar budku akbar jun hay barada bokumudo dar panu khida khudawani gabun to